أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب مناقب الصحابة. بۇ ساھابىلەرنىڭكى ئالاھىدە ساھابىلەرنىڭكى خىسلەتلىرى بار. ساھابىلەرنىڭكى ساھابە قىلغان ئالاھىدە ئىش ئىزلىرى ۋە ئەخلاقى، يەنى ئوبدان ئالاھىدىلىكلىرىنىڭكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئالدىنقى بابتا بابۇ ماناقىبى قۇرەيش ۋە زىكرىل قابائىل. قۇرەيشنىڭكى ئالاھىدىلىكلىرى، يەنى بۇلارنىڭكى بار بولغان ئالاھىدە ئىمتىياز ۋە ئىستېداتلىرىنىڭكى قالغانلىرىدا يوق بولغان مۇشۇنىڭ ئۈستىدىكى باب ۋە باشقا قەبىلىلەرنىڭكى گېپىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىلغانلىقىنىڭكى ئۈستىدىكى نېمە باب دېگەنتۇق. ھازىر ئەمدى ساھابە. ساھابىنى ساھابە قىلغان، مانا ئالاھىدە نېمىلىرى بار، مانا ئىش ئىزلىرى داڭلاشقا تېگىشلىك، يەنى ساھابە قىلغان شۇنداق نەرسىلىرى، يەنى ئەخلاق ۋە ئۇنىڭدىن باشقا ۋۇجۇدىدا بار بولغان ھەر خىل نېمىلىرى بار، ئىش ئىزلىرىچۇ بار. مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىقى دەرسىمىزدە ماناقىب دېگەن مەنقەبەتۇنىڭكى جەمئىيسى. مەنقەبە دېگەن مەپاخىر، ماماھىد، مەھامىد، مەفازىل، يەنى مەپازىل دېگەن مۇشۇ مەنى بىلەن ئوخشاش. داڭلاشقا، يەنى بىر يەردە بولغان، بىر كىشىدە بولغان، داڭلاشقا تېگىشلىك بولغان بىر مۇنچە ئەخلاق ۋە ئىشلىرى دېگەننىڭكى ئۈستىدە توختىلىپ، ئۇنىڭكى زىددى نەقائىس، يەنى كەمچىللىك، مەزمۇم مەسائى، يەنى ئۇ ناھايىتى تەنقىدكە ئۇچرايدىغان قىلىقلار دېگەنتۇق ئەمدى. ئەمدى ماناقىب ئەسلى مامادىھ دېگەن گەپ، يەنى ئەخلاق، يەنى ئۇلارنىڭكى باشقىلاردا تېپىلمايدىغان مۇشۇنداق نېمىلىرى، ئۇ ئىش ئىزلىرى داڭلاشقا تېگىشلىك بولغان، مۇشۇنداق ساھابە، ساھابە دەپ داڭلىنىدىغان مۇشۇنداق ئىش ئىزلىرى دېگەن گەپ. ئەمدى ساھابە. ساھابە دېگەن، مەسىلەن، ساھابە يەسھەبۇ ساھابەتەن ۋە ساھاب، يەنى دەيدۇ ئەمدى، يەنى سەھب. ئانداق بولغاندىكىن ساھابە، يەنى ھەم نېمە بولدى؟ ساھابە، سەھەبە يەسھەبۇ دېگەن بۇ نېمە بولدى ئۇ؟ يەنى ھەمراھ بولدى. بۇ ئادەم بىلەن بىللە مۇشۇنداق ئۆتتى دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن ساھىب دېگەن، يەنى ئىگە چىقتى. يەنى ھەمراھ بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنىڭغا ئىگە چىقىپ، مۇشۇنداق ئۆتتى دېگەن، مۇشۇنداقچۇ مەنىدىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ساھابەت، ساھىبۇننىڭكى جەمئىيسى ساھابەت. ساھابىلەرنىڭكى نېمىلىرى، ئىش ئىزلىرى، يەنى ساھابىنى ساھابە قىلغان مانا نېمىلىرى، ئەخلاقلىرى داڭلاشقا تېگىشلىك دېگەن مۇشۇنداق نېمە بولىدۇ، گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ساھابە دېگەن كىم؟ يەنى ئۇنىڭكى لۇغەت مەنىسىنى ئۇقتۇق ئەمدى. ساھىبۇن، ساھابەتۇن ۋە ئەسھاب، ئەسھابى رەسۇلۇللا دەيدىغان ئاشۇنداق نېمە بار، ئىش بار. ئەمدى ھېلىقى ساھابە. يەنى ھېلىقى ساھابە دېگەن كىم؟ يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەمراھ بولۇپ، مانا پەيغەمبەر بولۇش جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىمان ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرۈپ، ئىمان ئېيتىپ ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھۇزۇرىدا بولغان كىشىلەرنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە بولغان كىشىلەر، ئۇ ھەمراھ بولغان ساھابىلەر دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ. ئەمدى ساھابىلەرنىڭكى ساھابە ئىكەنلىكىنى قانداق بىلىمىز؟ يەنى ما ئادەم ساھابە، ئادەم ساھابە دېگەنلىكنىڭكى ئۆزىنى، ساھابىلەرنىڭكى ساھابە ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى بىرىنچىدىن مۇتاۋاتىر. يەنى جىق كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرى، ساھابىتى دېگەن ئاشۇنداق نېمە بار؟ مانا ئىش شۇ بار. يەنى تاۋاتۇر. يەنى بىر قانچە ئون، يۈز، مىڭ ئاشۇنداق كىشىلەرنىڭكى، مانا ئۇلارنىڭكى ئاشۇ ساھابىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن، بىللە ئۆتكەن دېگەن مۇشۇنداق نېمىلىرى بار، خەۋەر بار. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. مەسىلەن، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى ۋە ئۇنىڭدىن باشقا ئەشەرەتۇل مۇبەششىرىن دېگەن ساھابىلەرنىڭكى ئۆزىنى مانا مۇنداق نېمە قىلغىلى بولىدۇ، ئۇققىلىچۇ بولىدۇ. ياكى مەشھۇر خەۋەر بىلەن. يەنى مەشھۇر خەۋەردە مانا ۋاي پالانى ساھابىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇنداق گەپنى ئاڭلىغان، مۇنداق بولغان دېگەن بولسا ئۇ. ياكى بولمايدۇ، بىر ساھابە بولغان ئادەم ئۆزىنىڭكى باشقا كىشىگە ئۇ دەيدىكى، بۇ نېمە ئۇ ساھابىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھۇزۇرىدا بولغان، ئاڭلىغان، كۆرگەنتىم، بىللە ماڭغان دېگەن مۇشتاقچۇ بولىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابە ھۇزۇرىدا بولغان، ئاڭلىغانتىم، بىللە تۇرغانتۇق، بىللە ماڭغانتۇق دەپ، مانا مۇشۇنداق نېمە بولغان بولىدۇ، خەۋەر بەرگەن بولىدۇ. ئەمدى بۇ يەردە مۇشۇنداق خەۋەر بېرىدۇ، بۇلارنىڭكى ھەممىسى ئەدىل. يەنى ئادالەتلىك بولۇش. بۇ ئادالەت بولۇش ئالاھىدە بىر ئىمتىياز. بۇ ئادالەت بولۇش بىر ئادەمنىڭكى ئەسلى ۋۇجۇدىدا تەبىئىي بولىدىغان ھەم كەسپىي مۇشتاق بولىدىغان بىر ئىش. مانا ساھابىلەرنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ئادالەت. بولىدۇ، ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ئادالەتكە لايىق بولمىغان بىر ئىش ئۇلارنىڭكى ۋۇجۇدىدا چىقىپ قالغانچۇ ئەمەس. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا بۇنى ساھابە دەيمىز. ئەمدى ساھابىلەرنىڭكى مۇشۇنداق ئادىل، ئادالەت ئىكەنلىكىگە مانا بۇنىڭغا نېمە بار؟ قۇرئانى كەرىم ۋە شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسلىرى ۋە شۇنىڭدەك ئۇنىڭدىن كېيىنكى ئىجمائىي ئۈممەتنىڭكى بىرلىككە كېلىشى بىلەن، بۇنىڭ بىلەن نېمە بولدى بۇلار؟ مانا بۇلار جەزمەن ھەممىسى ئادالەت دەپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى گۇۋاھلىقچۇ بەردى. ھەم قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا ۋە ئىجمائىي ئۈممەت، ئۇنىڭدىن كەلگەن مۇشۇ ئۆتكەن كىشىلەرنىڭكى ھەممىسى مۇشۇنداق ئۇلار توغرۇلۇق، ھەممىسى نېمىتى بۇلار؟ ئادىلتى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى بۇلار؟ خەۋەرچۇ بەردى ئەمدى. ئەمدى ئەمدى مۇشۇنداق خەۋەر بەرگەندىن كېيىن، مۇشۇنداقچۇ خەۋەر بەردى. ئەمدى بۇنىڭكى ئادالىتىنىڭكى ئۆزىدىن، زادى بۇ ساھابە راست ئادالەتمۇ، ئادىلمۇ، ئەمەسمۇ دەپ تەكشۈرۈشنىكى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى نېمە قىلىش كېرەك، ئۇنىڭدىن مانا تەكشۈرۈپ بېقىش كېرەك دەپ، مۇشۇنداقچۇ دەيدۇ. چۈنكى ئۇ ساھابىنىڭ ئۆزى باشقا ئادەملەرگە نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۇ بىر ئادەم. ئادەم بولغاندىن كېيىن، بەزى بىر خاتا يەرلىرى ئاشتا چىقىپ قالغان بولۇشى مۇمكىن دېگەن، مانا مۇشۇنداق نېمىلەر بار، گەپلەرچۇ بار. ئەمدى شۇنىڭ ئىچىدە، بۇ ساھابىنىڭكى ئۆزىنى ئادىل دېگىنىمىز، يەنى ئايەتتە دېگىنىمىزدەك، رەسمىي مۇئمىن، تەقۋا، مۇتتەقى، ۋەرە بولغان كىشىلەر بولۇپ، مانا بۇلار ئاللانىڭكى ئەمر پەرمانىنى ھەر قانداق ۋاقىتتا ئۆزىدە توغرا بىر شەكىلدە مانا ئىجرا قىلغان. ئاللا تائالانىڭكى توسقان ئىشنىڭكى ئۆزىنى، شۇنىڭدەك ساھابە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ياندۇرغان ئىشنىڭكى ئۆزىنى، مانا ئومۇميۈزلۈك ئۇلار ئۇ ئىشنىچۇ قىلمىغان. قىلمىغان بولغان بولسا، بۇ نېمە؟ ئادالەت بولىدۇ دەيدۇ. ئەمدى شۇ ئىسلامىي ئۈممەتنىڭ ئىچىدە چىققان ئازغۇن بىر پىرقە بار. بۇلار مۇئتەزىلە. ئەمدى مۇئتەزىلە شۇنداق دەيدۇكى، ئۇلار ئۇ ئادىل، ئۇنىڭدا ھېچقانداق چاتاقچۇ، ئادالەتلىك، يەنى ئادىل ۋە ئادالەتپەرۋەر، ھەممىسى بۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. لېكىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قارشى مۇشۇنداق ئۇرۇش قىلغانلارنىڭكى ئۆزىنى بىز ئۇنى نېمە دېمەيمىز، ئۇنى ئادىلچۇ دېمەيمىز. يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قارشى مانا ئۇرۇش قىلغان. مەسىلەن، مۇئاۋىيە ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە نېمە بار، ساھابە بار. مانا بۇنى ئادىلچۇ دېگىلىچۇ بولمايدۇ دەيدۇ. بەزەنلەر مۇشۇ پىتنە ئۇرۇشقا كىرىپ قالغان كىشىلەرنىڭكى ئۆزىنى بۇنى نېمە دېمەيمىز، ئۇنى ئادىلچۇ دېمەيمىز دەيدىغان مۇشۇنداق بىر خاتا، مۇشۇنداق بىر نېمە بار، كۆز قاراشچۇ بار. بۇ مۇئتەزىلە دېگەن گۇرۇھنىڭكى. ئەمدى جۇمھۇر ئۆلىمالىرىمىز، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا، بۇلارنىڭكى مەيلى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قارشى، مەسىلەن، ئۇرۇش بولسۇن، ياكى ئۆز ئىچىدىكى ئاشۇنداق پىتنە ئۇرۇشلارغا ئاشۇنداق بىر قاتنىشىپ قالغان بولسۇن، مانا بۇلارنىڭكى ھەممىسى نېمىدۇ؟ مەيلى پىتنە ئۇرۇش قاتناشسۇن، مەيلى ئۇنىڭغا نېمە قىلمىسۇن، قاتناشمىسۇن. بىز بۇلارنىڭكى ئادالىتىنى قەتئىي تەكشۈرۈپ ئۇنداقتۇ دېيىشكىچۇ بولمايدۇ. مانا بولماي، ئۇنى مۇتلەقا نېمە دەيمىز، ئۇنى ئادىل دەپ ئاشۇنداق نېمە قىلىمىز، ئىرادە قىلىمىز. ئۇنى بىز شۇنداقچۇ چۈشىنىمىز. ئەمدى بۇنىڭكى ئادالىتىنىڭكى ئۆزىدە نېمە ئۈچۈن بۇنداق بىر تەكشۈرۈشنىڭكى ئۆزىگە بۇ بولمايدۇ دېسە، ئەمدى بۇلارنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن شەرىئەت، يەنى ۋەھىينىڭكى ئۆزىنى، مانا بۇلار كېيىنكى ئۈممەتلەرنىڭكى ئۆزىگە بۇنى نېمە قىلغان؟ يەتكۈزگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئېلىپ، ئاشۇ ۋەھىي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننەتلىرىنى بۇلار كۆرۈپ ھەم ئۇنى ئوقۇپ، ئاڭلاپ، ئۆزى بىۋاسىتە ئۆزىنىڭ ئۈستىگە يۈكلەپ، ئىككىنچى ئۆزىدىن كېيىن كەلگەن، مەسىلەن، تابىئىن، تەبىئىي تابىئىن ۋە ئۇنىڭدىن كېيىن كەلگەن كىشىلەرگە نېمە دەيمىز؟ ئۇنى يەتكۈزگەن بۇلار دەيمىز. ئەگەر ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ساھابىنىڭكى ئۆزى، مانا بۇنداق بولمىدى دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، شەرىئەتنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بولۇپ قالغان. ئۇنىڭدىن كېيىن نېمە بولمىغان، ئۇنىڭدىن كېيىنكى ئىشلارغىچۇ بولمىغان. ھەم ساھابىنىڭ ئىچىدىن ئادىل بولمىغان، مەسىلەن، ئادىل بولمىغان دەيلى، مەسىلەن، يالغانچى يا كاززاپ، مەسىلەن، دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ھالال ھارامنى قىلىپ قويىدىغان، ئارىلاشتۇرۇپ دېگەن بىر گەپ ئەمدى. مانا مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇ بىزگە يەتكۈزۈپ كەلگەن شەرىئەت، يەنى ۋەھىي، ئىسلام دىن ۋە سۈننەتنىڭكى ئۆزى بۇ توغرا بولمىدى. بۇ بىزگە نېمە بۇ؟ بۇ خاتا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ساھابىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇشۇنداق، مەسىلەن، ئۆز ئىچىدە بولۇۋاتقان ئۇرۇشلارنىڭكى ئۆزى، ھەر بىر ساھابە بۇ يەردە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قالغانلارغا ئوخشىغان، ئۇنداق ھېلىقى دۇنياۋى مەنپەئەتنى قىلماستىن، بۇلار ئۆز ئۆزىگە توغرا بىر شەكىلدە توغرىنى تاپىمەن دەپ ئىجتىھات قىلىش ئارقىلىق بۇ يەردە كىچىككىنە بىر قالايمىقان ئىشچۇ بولۇپ قالغان. يەنى ئۇرۇش بولۇپ قالغان. مەسىلەن، ئەلى رەزىياللاھۇ تائالا مۇئاۋىيە، ئەلى رەزىياللاھۇ تائالا ئائىشە، مۇئاۋىيە ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبن زۇبەير دېگەنىدەك مۇشۇنداق ئۇرۇشلار بۇ يەردىچۇ بولغان. بۇ ئۇرۇشلارنىڭكى بولۇشنىڭكى ئۆزى ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى، يەنى ئىجتىھاتىغا قارىتاچۇ بولغان. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۇرۇشىنىڭكى تەرەپنىڭكى ئۆزىگە كەلسەك، ئەمدى مۇتلەقا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زادى توغرا تەرەپلىك ئىكەنلىكى ھەممە ئادەم بۇنىڭغا ئىتتىپاق. شۇنىڭدەك مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇمۇچۇ شۇنداق كۆز قارايتتى. لېكىن بۇ يەردە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەقەت ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى شېھىت قىلغان ئاشۇ قاتىللارنىڭكى ئۆزىنى دەرھال ماڭا ئۆتكۈزۈپ بەر، تۇتۇپ بەر دېگەنلىك مۇشۇ سەۋەبتىنچۇ بارلىققا كەلگەن. ھەرگىز ھېلىقى مەنمۇ ۋالىي بولىمەن، مەنمۇ بىر ھېلىقى خەلىپە بولىمەن دېگەنلىكچۇ ئەمەس. ئەمدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەرھال ئۇنى تۇتۇپ داغا ئېسىپ، بۇنى بۇنداق قىلىش كېرەك دەيدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى ھازىر قىلساق بۇ بولمايدۇ. بۇنىڭكى سانى 10 مىڭ، 12 مىڭ ئەتراپىدىكى ئەڭ مۇنەۋۋەر كىشىلەر. ئۇنداق بولغاندىكىن ھازىر بۇنى تۇتىمىز دېسەك، بۇ يەردە ئىچكى تەرەپتىن قالايمىقان چىقىپ، بۇ يەردە مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا بۇ قان تۆكۈلۈشتىن ئىبارەت بولغان بۇ ئەھۋاللار يۈز بېرىپ، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان مانا بۇ چوڭ بىر نېمەتنىڭكى ئۆزى خەتەرگە ئۇچرىشى مۇمكىن دەپ، يەنى ھازىر قىلىپ قويساق، بۇنىڭكى ئەتراپىدا قەبىلىلەر، شۇنداق ئاخىرى جىق ئادەم بار. بۇ يەردە قوزغىلىپ كېتىدىغان گەپ. قوزغىلىپ كەتكەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە يېڭىدىن قۇرۇلغان ئىسلامىي خىلاپەتتىن ئىبارەت بولغان بۇ دۆلەت ھەم ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى بۇ يەردە ھالاكەتكە ئۇچرايدۇ. ئۇنىڭدىن كۆرە بىز ئەمدى ھازىر مۇشۇنداق قىلىپ تۇرۇپ، بۇنى ئالدىرماي، ئالدىرماي، ئاندىن كېيىن رەسمىي ھۆكۈمەت، يەنى ھاكىمىيەت ئىشىنى مۇستەھكەملەپ، رەسمىي قولغا ئېلىپ، ئاندىن كېيىن كىرگۈزگەندىن كېيىن بىر تەرەپ قىلىمەن دەپ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق نېمە قىلدى، كۆزچۇ قارايتتى. مانا بۇنداق بولغان ئۇرۇش. ئانداق بولغاندىكىن بۇلارنىڭكى ئوتتۇرىدا بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى ھەرگىز شەخسىي مەنپەئەت ئۈچۈنچۇ ئەمەس. بىز شۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. بۇنىڭكى ئۈستىدىن ھەرگىز ئۇنداق بوپتۇ، مۇنداق بوپتۇ دەپ بىزنىڭكى ئىمانىمىزغا ئاساسەن ئۇنداق گەپ قىلساقچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنداق گەپ قالدى دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن شۇ ۋەھىينىڭكى ئۇلارغا مۇشۇنداق چۈشۈپ، مانا ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۇلارغا يېتىپ، ئۇلاردىن ئاندىن كېيىن بۇ يەرگە يەتكەن ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەتكەن بار. بىزنىڭكى ھازىر ئېتىقاد قىلىۋاتقان، مانا مۇشۇ ئىسلام دىنىمىز، قۇرئانى كەرىم، ھەدىسنىڭ ئۆزى بۇ توغرا ئەمەستى دېگەن گەپچۇ چىقىدۇ. چىقىدۇ دېگەننىڭ ئۆزى ئەمەلىيەتتە شۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇنداق نېمە قىلمايمىز، ئېتىقاد قىلمايمىز. بۇ توغرىلىق مانا ساھابىلەرنىڭكى ناھايىتى كاتتا، مانا ئۇلۇغ ئىكەنلىكىنىڭكى ئۆزىدە ھەتتا ئاللا رازى، رازىياللاھۇ ئەنھۇم ۋە رازۇ ئەنھۇ، ئەن دېگەن مۇشۇنداق ئايەتتە. شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە 10، 15 يەردە ئايەتچۇ بار. ئاللا تائالا ئۆزى نېمە قىلغان بۇلارنىڭكى بۇلارنىڭ ئۈستىدە گۇۋاھلىق بەرگەن. ئەمدى مۇشۇنداق گۇۋاھلىق بەرگەن بولغاندىكىن ئاللا تائالا ھەممىنى ئالدى ئارقىنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. بىلگەندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن كېيىن مۇشۇنداق ئىشلار بولغان بولسا، ئاللا ئۇنى بىلىدۇ. ئۇنىمۇ ئاللا نېمە قىلىپ بولغان؟ ئۇنى ئەپۇچۇ قىلىپ بولغان. ئۇنى قۇرئاندا نېمە بار؟ بۇ توغرۇلۇق ناھايىتى جىق ئايەتلەرچۇ بۇ. لەقەد رەزىياللاھۇ ئەنىل مۇئمىنىن ئىز يۇبايىئۇنەكە تەھتەش شەجەرە دېگەن مانا مۇشۇ نېمىلەر، ئايەتلەر. ۋەسسابىقۇنەل ئەۋۋەلۇنە مىنەل مۇھاجىرىنە ۋەل ئەنسارى دېگەن مۇشۇنداق ئۇلارنى داڭلىغان، ئۇلارنى مەدھىيلىگەن ۋە ئۇلارنىڭكى گۇناھىسى ئەپۇ قىلدىم، مەن ئۇلاردىن رازى بولدۇم، ئاللا رازى بولدى دېگەن مەزمۇندا مانا ھەر خىل شەكىلدە قۇرئانى كەرىمگە قارىساق، 5، 10، 15 يەردە نېمە بار؟ ئايەت بار. مانا ئايەتنىڭكى ئۆزىدە ئاللا تائالا قۇرئان ئايەتتە شۇ ساھابىنىڭكى ئۆزىنى ماختاپتۇ. ماختىغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئاللا تائالا ھەممىنى بىلىدۇ. بىلگەندىكى بۇ ئېتىبار بىلەن ھەممىسى نېمە ئۇ؟ پاكىز. مانا ئەگەر ئۇلارنىڭكى ئۆتكۈزۈپ قويغان مۇنداق بىر خاتا بولغان بولسىمۇ، ئاللىماقاچان ئاللا بۇنى بىلىپ، ئۇنى نېمە قىلىپ قويغان، ئەپۇ قىلىپ قويغان. ھەم ئۇلار قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا، ئاپتوماتىك ھالەتتە قىلدى. ئەگەر گۇناھ بىر ئىش ئۆتۈپ قالغان بولسىمۇ، دەرھال بۇلار توختاپ قالماستىن، بۇ توغرا دېگەن ئايەت بار بۇلارنىڭكى ئۈستىدە چۈشكەن، بۇلارنىڭ ھەققىدە چۈشكەن. مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئايەت بار. مۇشۇ ئايەتكە ئاساسەن، بىز ئۇلارنى نېمە دەيمىز، ئۇنى پاكىز دەپ، ھەم گۇناھسىز، گۇناھدىن نېمە، ئەپۇ قىلىنغان دەپ مۇشتاقچۇ، ئۇنىچۇ مۇشتاقچۇ چۈشىنىمىز. ئەمدى ساھابىلەرنىڭكى ئۆزى بۇ ئادالەت مەسىلىسىنى دەپ مۇشتاق دېدۇق. ئەمدى قۇرئانى كەرىم مۇشتاق باركەن، ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ ساھابىلەرنىڭكى ئۈستىدە ئۇلىنى ماختاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇنىڭ ئۈستىدە مانا ھەر خىل مەزمۇندىكى نېمىلەر بار، ھەدىس بار، بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئۇزاق قالماي نېمە قىلىمىز، ئوقۇيمىز. ئەمدى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىمىز، بىزنىڭكى ئاشۇ ساھابىلەرنىڭكى ئاشۇ ئوتتۇرىدا بولغان ئۇرۇشنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ دېسە، بىز ئامال بار بۇنىڭكى ئۈستىدە نېمە قىلمايمىز، توختالمايمىز، ھەم ئۇنىڭ ئۈچۈن گېپىنى شۇ خەقنىڭ ئوتتۇرىسىدا، خەلق مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا تارقىتىپ كۆردۈڭمۇ، مۇشۇنداق ئۇرۇشتى. ھە، مۇئاۋىيە ئەلى ئۇرۇشتى، ساھابە تۇرۇپ بىر-بىرسىنى ئۆلتۈرۈشتى، ئانداق قىلدى، ئائىشە بىلەن ئەلى ئۇرۇشتى، ۋاي ئانداق بولدى، ئابلا مۇنداق دەپ ئۇنداق قىلىش، مانا بۇنىڭكى نېمىسىنى، بۇنىڭ ئۈستىدە گەپ قىلىشنىڭكى ئۆزىنى بىز ئۆزىمىزنى نېمە قىلىپ توختىتىمىز. ھەرگىز ئۇ گەپنى، مانا، كەسكەنمەس دېيىشكىچۇ بولمايدۇ. بىز ئۆلۈپ كەتكەن ئادەملەر، ئۆلگەن ئادەملەر بولغاندىن كېيىن، ئۆلگەن ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكى ئاللاغا تاپشۇرۇلدى. ئاللانىڭ دەرگاھى باردى. ئەمدى ئۇ ئىشنىڭكى ئۆزىنى بىز ئانداق بوپتۇ، مانداق بوپتۇ دەپ، ئۇ چاغدا قىلساقمۇ بىزنىڭ ھېچقانداق پايدىسى يوق. پەقەت مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا پەقەت بۇ يەردە مەيۈسلىنىش، ئۇ ھېلىقى ئىشنىڭكى ئۆزىنىڭكى نائۈمىد بولۇشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشچۇ چىقىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، ئۆلۈپ كەتكەن ئادەملەرنىڭ يامان گېپىنى شۇ قىلماڭلار دېگەن مەزمۇندا مانا شۇنداق نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. ھەرگىز مانا بۇنىڭكى ئۈستىدە مانا ئۇنداق ياكى مۇنداق دەپ ئۇنداق بىر نېمە قىلماسلىق كېرەك. دېمەسلىكچۇ كېرەك. ئامال بار بۇ توغرۇلۇق، بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك، ئۇنىڭدىن ساقلىنىشىمىزچۇ كېرەك. ئەمدى ساھابىلەرنىڭكى سانى قانچە؟ ساھابە. يەنى ساھابە دېگەن، يەنى ئايەتتە دېگىنىمىزدەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ئىمان ئېيتقان، كۆرگەن، مانا ھۇزۇرىدا بولغان. ئەمدى ھۇزۇرىدا بولغان دېگەندە، بەزى ئۆلىمالىرىمىز ھېچ بولمىدى 5-6 ئاي بولۇش كېرەك، تۇرۇش كېرەك دەيدۇ. بۇنداق قاراپ قويغاننىڭ ئۆزىمۇ ھەم بولمايدۇ دېگەندەك مۇشۇنداق بىر ئازراق ئىختىلاپ بار. بۇنىڭكى گېپىنى ئۇسۇلى ھەدىس دېگەن بىر پەن بار. بۇنىڭدا كەڭ دېيىلىدۇ. ئەمدى ساھابىلەرنىڭكى سانى مانا قانچە؟ ساھابىلەرنىڭكى سانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بەزى ئادەملەرنىڭكى دېيىشىچە، يەنى ھەر خىل سان ئېتىبارى بىلەن دەيدۇ، بەزىلەر ناھايىتى جىق، يەنى جىق بۇ ساھابىلەرنىڭكى ئۆزى. بۇنىڭكى ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، بۇ ساھابىلەرنىڭكى سانى، بۇ 10 مىڭدىن ئاشتى مۇشۇ دېگەن. بەزىلەر 40 مىڭ دەيدۇ، يەنە بەزىلەر 60-70 مىڭتى دەيدۇ. يەنە بەزىلىرى 114 مىڭتى دېگەن مۇشۇ گەپنى نېمە قىلىدۇ؟ ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى 114 مىڭ دېگەن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىمان ئېيتىپ، ساھابە بولۇپ، ئىشىنىپ، مۇشۇنداق قىلغان كىشىلەرنىڭ ئۆزى مەدىنە، مەككە ۋە ئۇنىڭكى ئەتراپىدىكى. مانا، مۇشۇ كىشىلەرنىڭكى ھەممىنى يىغساق، مانا بۇ 114 مىڭ دېگەن گەپنىڭكى ئۆزى بىر قەدەر ئەقىلگە نېمە ئۇ؟ مۇۋاپىق. مانا ساھابىچۇ شۇ. مانا بۇلار بىزگە مۇشۇ قۇرئانى كەرىمنى، شەرىئەتى ئىسلامنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن يەتكۈزگەن، ئادىل بولغان، تارىختا كۆرۈلۈپ باقمىغان، مانا مۇشۇنداق نېمىلەر كىشىلەر. مانا بۇلارغا قاراپ باقساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن، بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ۋاپات بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئاساس ئىشلىرىنىڭكى ھەممىسى دېگۈدەك، يەنى، پۈتۈنلەي يۈز ئەمەس، يەنى كۆپىنچىسى ئىسلام دىنىمنى ۋە ئىسلام دىنىمىزنى مەن كېڭەيتىمەن، يايىمەن، كىشىلەرگە يەتكۈزىمەن دەپ، بۇلارنىڭكى جىقلىرى سىرتتا ئۆلۈپ كەتكەن. ئەمدى مەدىنە بىلەن مەككىنىڭكى ئۆزىدە قالغانلىرى ناھايىتى ئاز. مانا بەزىلەرلىرى شۇنىڭكى ئەتراپىدىكى كىشىلەرگە دىننى ئۆگىتىمەن دەپ، مەسىلەن، شۇ يەردە ئەڭ چوڭ شەھەر بولغان بەسرە، كۇپە ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھەر خىل شەھەرلەر، شۇنىڭدەك مۇشۇ ئىران، ئوتتۇرا ئاسىيا دېگەندەك ئاشۇ يەرگىچۇ كەتكەن. شۇ يەردە شېھىت بولۇپ كەتكەن يوللارنىڭكى ئۆزىدە. مانا شۇنىڭدەك شەرقىي ئاۋروپا، مۇشۇ شىمالىي ئافرىقا. مانا شۇ يەردە ھەممە يەردە ئاساسەن دىننى يەتكۈزىمەن دەپ بۇلار شۇنداق قېرى ھالەتتە بولسىمۇ، ئاشۇنداق مانا جىھاد مەيدانىدا بۇ دىننى يەتكۈزۈش يولىدا نېمە بولغان ئۇلار مانا، شېھىت بولۇپ كەتكەن. شۇ يەردە ۋاپات بولۇپ كەتكەن. مانا بۇلار پەقەت دىننى دەپچۇ، ئاشۇ ئىشنى چوق قىلغان. يەنى دېمەك، بۇلارنىڭكى دىنغا بولغان مۇشۇنداق ھەسسىسى، دىننى تارىتىشقا بولغان ھەسسىسى پەۋقۇلئاددە نېمىتى ئۇ يۇقىرىتى. بۇ يەردە ھەرگىز ھەرەم ئۇلۇغتى، مەدىنەم ئۇلۇغتى، مەن ئۇ يەردە قېلىپ قالىمەن دېگەن بۇنداق بىر گەپنى ئۇلار قىلمىغان. قاي يەردە ئۇرۇش بولسا، مانا ھەممىسى دېگەندەك ئاشۇنداقچۇ چىقتى بۇلار. شۇ چىقىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىكى دىنىمىزنى، مانا دۇنيا خاراكتېرلىك، شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ زامانىغا كەلگۈچىلىك رەسمىي نېمە قىلغان؟ دىن رەسمىي كېڭەيگەن. شۇ كېڭىيىپ، شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ زامانىغا كەلگەن ۋاقىت ئۆزىدە كېڭەيگەن پېتىم قېلىپ قالغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بىزنىڭكى ۋەتىنىمىزگىچىلىك، مۇشۇ شەرقىي جەنۇبىي ئاسىياغىچىلىك، شىمالىي ئافرىقا ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇ نېمىنىڭكى خەلىج، جەزىرەتۇل ئەرەبنىڭكى شىمال تەرىپى بولغان بىزنىڭكى مۇشۇ جايلىرىمىزگە كەلگۈچىلىك بولغان ئارىلىققا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ بولغان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىش شۇ ئاساسىي جەھەتتە توختاپچۇ قالغان. ئەنە ئۇنىڭدىن كېيىنكى نېمىدە، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا بۇلار ئاڭلاپ، چۈشىنىپ، ئوقۇپ، تەكشۈرۈپ، تەتقىق قىلىپ، مانا ھەر يەردىن مۇشۇنداق نېمە بولۇۋاتىدۇ ھازىر، مۇسۇلمانچۇ بولۇۋاتىدۇ. مانا بۇلارنىڭ كۆپىنچىسىنىڭ دىننىڭكى تارقىلىش ساھابىلىرىنىڭكى سەۋەبىدىن بولغان، ئۇنىڭدىكى تابىئىن ۋە تەبىئىي تابىئىنلارنىڭكى، مەسىلەن، مۇجاھىد دەپ ئابدۇللا مۇبارەك قاتارلىق، مانا مۇشۇنداق نېمىلەردىن، ئالىملارنىڭكى سەۋەبىدىن ئايتاقچۇ بولغان. ئەمدى ساھابىنى قەتئىي نېمە قىلىشقا بولمايدۇ. بىزنىڭ ئەھلى سۈننە ۋەل جامائە شۇ. ئەمما شىئەگە كەلسەك، شىئە ۋە ئۇنىڭدىن باشقا مۇئتەزىلە ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل راۋافىزدىن ئىبارەت بولغان، مۇشۇنداق نېمىلەر بار، كىشىلەر بار. بۇلارنىڭكى ئۆزى ساھابىنىڭ ئوتتۇرىسىدا بولغان كىچىككىنە نېمىنى قىلىپ، ئاشۇنداق ئۇنى تىللاپ، ئاشۇنداق ھارقىراپ ھازىرغا قالغۇچە 1000 يىلنىڭ ئالدىدا ئۆتۈپ كەتكەن ئىشنىڭكى ئۆزىنى مانا ھازىرغا كەلگۈچە تېخى تۈنۈگۈن، تېخى ھازىر بولغاندەك ئاشۇ بىر-بىرسىگە ئاداۋەت، ئۆچمەنلىكتىن ئىبارەت بولغان پىتنە ئۇرۇقىنى چېچىپ، مانا ئاشۇنداق ھالەتنى شۇ قىلىۋاتىدۇ. مانا شىئەنىڭ ئېتىقادى شۇ. شىئەنى قاراپ باقساق ھازىر، ۋاي ھۈسەيىن، ۋاي قاتتىۋاتقان، ۋاي ئابدۇللا ئىبن زىياد ئۆلتۈرۈۋەتتى، ئانداق قىلىۋەتتى، بۇ سۈننىتى ئانداق، مۇشۇنداق بوزەك قىلدى دەپ، شۇ ئوتتۇرىدىكى ئاداۋەتنىڭكى مانا ھازىرغىچىلىك مانا داۋاملىشىۋاتقان سەۋەبىچۇ مۇشۇ. بىرىنچى پەسىل. ئەبى سەئىدىل خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەئىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تىللىماڭلار سىلەر مېنىڭ ئەسھابلىرىمنى نېمە قىلماڭلار، تىللىماڭلار. پەس ئەگەر جەزمەن سىلىنىڭكى بىرىڭلار، سىلىنىڭ بىرىڭلار مېنى خەشلىسە، ئۇھۇد تاغقا ئوخشاش بىر ئالتۇننى خەجلەپتۇ ئاللا يولىدا. يەنى خەير ئېھسان قىپتۇ. ئۇھۇد تاغ دېگەن يوغان تاغ، بىر قانچە يۈز مىڭ كىلو، مىڭ تون كېلىدىغان شۇنداق نېمە، چوڭ بىر تاغ. مانا مۇشۇنداق تاغدەك بىر ئالتۇننى بىر ئادەم، ساھابىنىڭ ئىچىمدىن بىرسى، مانا ئاللا يولىدا خەير ئېھسان قىلغان بولسا، يېتەلمەيدۇ ئۇلارنىڭكى بىرىنىڭكى مۇددىغا. يەنى ئۇلارنىڭكى ئاشۇ نەچچە يۈز مىڭ تون ئالتۇننىڭ ئىچىدىكى مۇت، يەنى 250 گرام، 200 گرام كەلگۈدەك، مانا بىر نەرسە ۋە ئۇلارنى، بىر نەرسىگە ۋە ئۇلارنىڭكى مۇتنىڭكى يېرىمىغا نېمە قىلمايدۇ، ئۇنىڭ ئۈچۈن يېتەلمەيدۇ. يەنى مانا ئۇلار، مانا ئاشۇ ھېلىقى سىلىنىڭ بىرىڭلار، مەسىلەن، ھازىرقى دەۋردە دەيلى، ئالتۇن، كۈمۈشنىڭ ئۆزىنى ئاشۇ ئۇھۇد تاغدەك، مانا ئاشۇنداق بىر نەرسە بېرىۋاتقان بولساق، ساھابىنىڭكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى ئاشۇ 250 گرام، 200 گرام ياكى ئۇنىڭكى يېرىمى بولغان 100 گرام، مانا ئاشۇ نەرسىنى ئېھسان قىلغان بولسا، بۇنىڭكى ھازىر قىلغان نەرسە يۇقىرىقى ساھابىنىڭكى قىلغانغا نېمە قىلمايدۇ؟ مېنىچۇ، ئۇنىچۇ يەتمەيدۇ. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ما گەپنى دېيىشىنىڭكى ئۆزى، بۇ يەردە بىر ئىككى ئادەم بۇ يەردە ئۇرۇشۇپ قالىدىكەن. ئۇرۇشۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ بۇ يەردە تىللىشىپ قالىدىكەن. تىللىشىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ گەپنىچۇ دەيدىكەن. بۇ يەردە ئەمدى، ئەننە ئەھەدەكۇم، سىلىنىڭ بىرىڭلار دېگەن ئەسلى بۇ كۇمنىڭكى ئۆزى، ئەسلى ھەممە ساھابىنىڭكى ئۆزى شۇ. لېكىن ما كۇمدىن مۇراد، سىلىنىڭكى بىرىڭلار دېگەن سىلىنىڭكى مەخسۇس، يەنى ئىنسانلارنىڭ بىرى دېگەن گەپ. دېگەن بولغاندىكىن بۇ چاغنىڭكى ئۆزىدە، ئەگەر سىلىنىڭ بىرىڭلار دېگەن گەپ، ساھابىدىن كېيىنكى كىشىلەرنىڭكى خىتاب ئۇ ئەمەس. مەلۇم ساھابىنىڭ ئىچىدە مەخسۇس بولغان بىر كىشىنىڭكى ئۆزى، مېنىڭكى ساھابىم بولغان دەيلى پەرەز قىلىپ، مانا ئاشۇنى، 250 گرام ئاشۇنداق بىر يا ئۇنىڭدىن كىچىك بىر نەرسىنىڭ ئۆزىنى ئاشۇنداق سەدىقە ئېھسان قىلغان بولسا، مانا ئۇلارنىڭكى ئۆزى شۇنداق يوغان، ئاشۇ ئالتۇن تاغقا ئوخشاش، ئۇھۇد تاغقا ئوخشاش ئالتۇننى ئاشۇنداق ھەدىيە نېمە قىلغان بولسا يەتمەيدۇ ساۋاب جەھەتتە، دېدى. يەتمەيدۇ بولغاندىن كېيىن، مانا ئۇنى يەتمەيدۇ بولغاندىن كېيىن، بۇلىنىڭكى ئاشۇ 250 گرام ياكى 100 گرام ئەتراپىدىكى ئاشۇنداق ئالتۇننى، مانا ئاشۇ نېمە قىلغانلىق، ئۇ پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ ئەڭ يۇقىرى ساۋابى پەۋقۇلئاددە. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى بارلىققا كېلىشىدىكى ئاساس سەۋەبلىرى مانا ساھابىلەرچۇ بولغان. مانا ساھابە بولۇپ، ئۇ شۇ كۈنىمىزگە كەلگۈچىلىك نەچچە مىليون، نەچچە مىليون، نەچچە مىليار ئىنسانلارنىڭ مۇسۇلمان بولۇپ، مانا مۇشۇ ھالەتكە كېلىشى ساھابىلەرنىڭكى پۈتكۈل ۋۇجۇدى، ئالتۇن، كۈمۈش، ھەممىنى پىدا قىلىشى بىلەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىدا تۇرۇشى بىلەن، ئىسلام دىنىنىڭ تەرەققىي قىلىشى بىلەن، تەرەققىي قىلىش سەۋەب بولۇشى بىلەن، بۇلار نېمە قىلغان، بۇ ئاندىن كېيىن نېمە بولغان، تەرەققىي قىلغان. بۇ 250 گرام دېگەن شۇ ۋاقىت ئۆزىدە ئاجايىپ نېمە، جىق نەرسىگە، پۈتۈن دۇنيا مۇسۇلمانلارنىڭكى مانا مۇسۇلمان بولۇش سەۋەب بولغان. ئۇنىڭ بۇ ئېتىبارى بىلەن قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ بۇنىڭكى پەۋقۇلئاددىچۇ يۇقىرىچۇ بولغان بولىدۇ. بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا ھەر قانداق بىر ئىنقىلاب ياكى بىر ھەرىكەت ئىشلەۋالغان بولسا، ئەڭ باشتا ۋۇجۇدقا چىققان ئادەمنىڭكى مانا ئالاھىدىلىكىچۇ بولىدۇ. بۇ ھېچقانداق نېمە قىلىنمايدۇ بۇنىڭدا. دۇنيانىڭكى ئۆزىدىمۇ ھەممە ئادەم بۇنىڭ ئۈچۈن ئېتىراپچۇ بولىدۇ. كېيىنكىلەر كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ باشقىلار، باشتىكىلەر شۇنداق جاپا مۇشەققەت، ئاشۇنداق ئىشلارنى باشتىن كەچۈرۈپ، ئۇنى بىر رەتكە سېلىپ ئەكىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ گەپنى، ئۇ چىقىشى ئۇ تەييارغا ھەييا بولغاندەك بىر ئىشچۇ بولىدۇ. بۇ شۇ ئەمدى. چۈنكى ساھابىلىرىغا بولغان تەرجىمانى ئوقۇپ باقساق، ئۇلارغا قانداق ئىشلار بولغان. مانا ئۇلارنىڭكى ئەھۋالى دىن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداقتى؟ مۇشتاقتى. شۇڭا بۇ ساھابىنىڭ ئۆزىنى جىلۇل فەرىد، مىسلىسىز نېمە ئۇ؟ بىر خەلق. يەنى تارىختا تېپىلمىغان، ئوخشىشى تېپىلمىغان بىر خەلق دەپ مۇشۇنداق نېمە قىلغان ئۇنى دەپچۇ ئاتالغان. ئۇنداق بىر كىشى تارىختا بولۇپ باقمىغان دەپ. يەنە ئەبى بۇردە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ، دېدى ئاتىسى. كۆتەردى. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بېشىنى ئاسمان تەرەپكە كۆتەردى. ۋە بېرىپ كۆپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆپ ۋاقىتتا كۆتۈرتتى، ئۆزىنىڭ بېشىنى ئاسمانغىچۇ كۆتۈرتتى، ئاسمان تەرەپكە. كۆپ ۋاقىتتا ئاسمان تەرەپكە قارايتتى. بۇ ئەسلى ئاسمان تەرەپكە قاراشنىڭكى بۇنىڭ ناھايىتى جىق سەۋەب ھەم ھېكمەتلىرى بار. چۈنكى يەر تەرەپ قارىغان ۋاقىت ئۆزىدە ئادەمنىڭكى ئەسلى تەپەككۇرى ئەڭ تۆۋەن. مۇشۇ تەپەككۇر ئىلمىي تەرەپتىن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ تۆۋەن بولغان بولىدۇ. ئەمما ئاسمان تەرەپ قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، چۈنكى ئاسمان تەرەپكە، ئۈستۈن تەرەپ قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭكى قۇدرەتلىرى، ئاللا ياراتقان مەخلۇقاتلارنىڭكى، ئۇنىڭكى ئىچىدىكى ئاجايىپ ۋە غارائىباتلارنىڭكى ئۆزى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە تۆپىدە بولىدۇ. ھەم ئىنسانلارنىڭكى، مانا، ئۆرلەشنىڭكى ئىبارەت بولغان تەرەققىياتنىڭ ھەممىسى ئۆرلەش ئاسمان تەرەپ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەسلى بۇ تەبىئىي ئىشلارغا مۇۋاپىق ھالەتتە كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى بېشىنى ئاسمانغىچە كۆتۈرىدىغان ئادىتى باركەن. داۋاملىق ئاسمانغا كۆتۈرىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «النجوم أمانة للسماء» دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى نۇجۇم، يەنى يولداش، يەنى يۇلدۇزلار مانا ئامىنلەردۇر. يەنى بىخەتەردۇر، يەنى ھاپىزلەردۇر نېمىگە؟ ئاسمانغا. يەنى ئاسماننىڭكى، ئاسمان بولۇشىنى ساقلاپ قالغان ۋە ئۇلارغا ئەمىن بولغان نەرسە نېمە؟ يۇلدۇز. يۇلدۇز ئاسماننى ئاسمان قىلغان نەرسە يۇلدۇز بولىدۇ. بۇ يۇلدۇزنىڭكى ئىچىدە بىز كۆرۈۋاتقان ئاي ۋە ئۇنىڭدىن باشقا كۆزىمىز بىلەن كۆرۈۋاتقان، شۇنداق قۇياش ۋە ئۇنىڭدىن باشقا كۆزىمىز بىلەن كۆرمىگەن ھەر تەرەپتە ھەر خىل مانا يۇلدۇزلارچۇ بار. ئۇنىڭكى سانى مانا تىرىليون، چىت تىرىليوندىن ئىبارەت بولغان، ئۇنىڭكى سانى ئاغىل بولمايدىغان، ئىنساننىڭكى ئەقلى بۇنى ماتېماتىكا ھېسابىدا ھېسابلاپ ئاغىل بولمايدىغان دەرىجە شۇنداقچۇ جىق. نېمە ئۇ جىق؟ مانا شۇ ئاسماننى ئاشۇ يۇلدۇزلار نېمە قىلدى؟ ئاسمانچۇ قىلدى. ئەمانەتۇ دېگەن ھاپىز، يەنى ئۇنى ئەمىن قىلىپ، خاتىرجەم قىلىپ، ئاسمانلىق ھالەت ساقلاپ تۇرۇۋاتقان ئاشۇ نەرسە نېمە ئۇ؟ يۇلدۇز دەيدۇ ئەمدى. قاچانكى كېتىپ قالسا يۇلدۇز، يۇلدۇز ئەمدى ئۆزىنىڭكى جايىدا تۇرماي، ئاشۇنداق پارتلاپ ياكى يوقاپ، ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، كېلىدۇ ئاسمانغا، ئانداق بىر نېمەسىكى ۋەدە قىلىندى شۇ ئاسمانغا. ئاسمانغا ۋەدە قىلغان نەرسە نېمە قىلىدۇ؟ شۇ نەرسە كېلىدۇ. ئەمدى شۇ نەرسە قاۋۇ؟ ئاسمانغا ۋەدە قىلغان نەرسە، مانا ئاسمان يېرىلىپ كېتىش. ئاسمان يېرىلىش، مانا ئاسماندىكى يۇلدۇزلارنىڭ تۇرغان جايىدا تۇرماسلىقتىن ئىبارەت بولغان، مانا بۇ نەرسىچۇ كېلىدۇ. يۇلدۇز كېتىپ قالسا، يەنى كەتتى دېگەن گەپ، ئاسمان ھەممىسى پارتلاپ، پارچىلىنىپ، ھەممە يۇلدۇزلار ئۆز ئورنىچە تۇرمىدى دېگەن گەپ بۇ. إذا السماء انشقت دېگەندە. ۋە مەن بولسام، مېنىڭكى ئەسھابلىرىمنىڭ نېمىسىمەن؟ ئامانەتكارىدۇرمەن. يەنى ھاپىزىدۇرمەن. يەنى مەن مېنىڭكى ساھابىلىرىمنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ ئامانەت شەكلىدە مەن ساقلايمەن. مېنىڭكى ئامانەت، مېنىڭكى بەرىكىتىم بىلەن ئۇلار خاتىرجەم، ئەنە شۇنداق راھەت، پاراغەت، ئاشۇنداق، مەنىۋى تەرەپتىن ناھايىتى، خەيرىيەتنىڭكى ئىچىدە تۇرىدىغان ئاشۇ ھالەتتىچۇ بولىدۇ. قاچانكى مەن كېتىپ قالسام، يەنى مەن ئۆلسەم، كېلىدۇ مېنىڭ ئەسھابلىرىمغا ئانداق بىر نەرسىكى ۋەدە قىلىنىدۇ ئەسھابلارغا. يەنى مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن ساھابىلەرنىڭكى ئۆزىدە مانا ئۇلارغا ۋەدە قىلىنغان بىر نەرسە بار. ئۇ قاۋۇ پىتنە-پاسات، مۇشۇنداق ھەر خىل ئىختىلاپتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسىچۇ شۇ. بۇ يەردە ئىختىلاپ بولغانلىق دېگەنلىكنىڭ ئۆزىدىن ھەرگىز بۇ ھېلىقى دىنىي تەرەپنى ئىختىلاپ ئەمەس. يەنى بۇ يەردە ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن ئەنە ھەر خىل ئۇرۇش-تالاش، ئاشۇنداق بىر-بىرسى نېمە قىلىدىغان ئىشلارچۇ بولدى ئەمدى. مانا مۇشۇ ئىشلار نېمە قىلىدۇ؟ بولىدۇ. ئەمدى ساھابىنىڭكى ئوتتۇرىسىدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ساھابىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنى ئالدى. ھەممىسى ئورتاق. بىز ھازىر قانداق ئېتىقاد قىلغان بولساق، ئەھلى سۈننە ۋەل جامائە، مانا ساھابىنىڭكى دەۋرىدە ھەممىسى نېمىتى؟ مانا ئاشۇنداق ئېتىقاد قىلدى. شۇڭا بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە دەيمىز. ئەمدى ئەھلى سۈننە مۇشۇنداق ئېتىقاد قىلغاندىن كېيىن، بۇلارنىڭكى شۇ ساھابە شۇنداقلا كەتتىما؟ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە ئۇنىڭدىن كېيىن ئىختىلاپلارچۇ كېلىپ چىقتى. يەنى تابىئىن، تەبىئىي تابىئىن بولۇپمۇ ھىجرەتنىڭكى 200، مۇشۇ 20 يىل ئەتراپىغا كەلگۈچىلىك، مانا بۇ ئەسلى توغرا بىر شەكىلدە بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، يەنى ئۇ يەر، بۇ يەردە مەخپىي ھالەتتە ئاشۇنداق ھېلى خاۋارىج، ھېلى مۇتەزىلە، ھېلى راۋاپىز دېگەنلىدەك، شىئە دېگەنلىدەك چىقسىمۇ، 220-يىلدىن كېيىن رەسمىي بۇلار باش كۆتۈرۈپ چىقىپ، مانا ھاكىمىيەتنىڭ تۆپىسىگە چىقىپ، خەلقنىڭكى ئوتتۇرىسىدا رەسمىي بىر ھەرىكەت جەھەتتە ئۇ چاغدىچۇ راۋاج، ئۇ چاغدا ئۆزى نېمە قىلغان، ئۇلار تەرەققىي قىلغان. مۇشۇ شىئەلەرنى قاراپ باققىلى، شىئە، راۋاپىز، مۇئتەزىلە، بۇسەيرى ۋە نۇسەيرىدىن ئىبارەت بولغان ھەر خىل ئازغۇن، قەدەرىيە، مۇجەسسىمە، مۇشەببەھە دېگەن مۇشۇ قەۋمنىڭكى ئۆزى پىكرىي جەھەتتە ئازغۇن پىكىرلەر، نېمىلەر، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي باش كۆتەرگەن. بۇنداق بولغۇچۇ بولغان. يەنە مېنىڭ ئەسھابىم مېنىڭكى ئۈممىتىم ئۈچۈن نېمىدۇر؟ ئامانەتكاردۇر. ئامانەتچىلدۇر. يەنى مېنىڭكى ئۈممىتىمگە، مېنىڭ قالغان ساھابىدىن كەلگەن ئۈممەتكە مېنىڭ ئەسھابلىرىم نېمە؟ ئامانەتكار. يەنى ئامانەتلار. يەنى ئۇلار مېنىڭكى ئامانەتلەر بولۇپ، شۇ مېنىڭكى ئۈممىتىم ساھابىلەر قانداق قىلىدۇ؟ شۇ ساھابىلەر بولغانلىقى سەۋەبىدىن قالغان ئۈممەت ئۈممەتچۇ بولىدۇ. مانا ئۇ ئامانەت بولۇپ، ئۇ ئۈممەتنى ساقلاپ قالدى ساھابىلەرنىڭ ئۆزى. ساقلاپ، مانا شۇ ساقلىغانلىقىنىڭكى ئۆزى ھازىر دېگىنىمىزدەك، مانا شۇ ساھابىلەرنىڭكى دەۋرىگە، مانا تۈگەپ كەتكەن قەدەر ئاساس جەھەتتىن ئۇنداق بىر ئىش بولمىغان. ئەمما ساھابىلەر ئوتتۇرىغا كىچىككىنە بىر ئۇرۇش بولسىمۇ، ئەمما ئېتىقادىي تەرەپتىن ئۇنچىلا، ئۇ شىئە، بۇ دەرسە دېگەن گەپ ئۇ چاغدا ئۆزى چىقمايتتى. ئۇ چاغدا يوقتى. قاچانكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ئانا ئۇرۇش بولدى، شۇڭا ئاندىن كېيىن بىز ئەلى تەرىپى ۋە شىئە تەرىپى دەپ ئاندىن كېيىن پىرقىلار بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ زامانىمىزدىكى ھەر خىل پىرقىلار شۇنىڭدىن كېيىن ۋۇجۇدقا چىقتى. ئەمما بىزنىڭچۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ساھابىلەر قانداق يەتكەن بولسا، كۈنىمىزگە كەلگۈچە ئەينەن بىزنىڭكى ئېتىقادىمىز شۇنداقچۇ بولغان. ئەمما ئەھكام مەسىلىسىدىكى ئۆزىدە، ساھابىنىڭ ئوتتۇرىسىدا ئولتۇرسا، ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە بۇ بولغان. بەزىلىرى مانا شۇ ھەدىسنىڭكى مۇشۇ تۆت مەزھەپ ئورنىدا باشقا مەزھەپنىڭ ئوتتۇرىغا چىقىشىنىڭكى سەۋەبىچۇ شۇ. بۇ ئەھكام تەرەپتە، فىقھىي تەرەپتە بۇنداق بىر ئىختىلاپ بولۇش، بۇ رەھمەت. مەسىلەن، ما ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانداق قىلغاننى كۆرگەن ياكى مانداق دېگەن، ما مانداق دېگەن دېگەن، مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىنكى ئۆلىمالىرىمىز شۇنىڭغا قاراپ، يەنى ئەھكام تەرەپتە بولغان مۇشۇ تۆت مەزھەپ، سەككىز مەزھەپ، 12 مەزھەپ دېگەن زامانىمىزغا كەلسەك، مانا، داۋاملىشىۋاتقان تۆت مەزھەپنىڭكى بارلىققا كېلىشى بۇ. بۇ يەردە مەزھەپ دېگەنلىكىنىڭ ئۆزى مەزھەپ باشقا، دىن باشقا ئەمەس. ئەھكام تەرەپتىن قارىتىۋاتقان بۇ مەزھەپ. ئەمما فىرقە دېگەن ئېتىقادىي تەرەپتىن ئېزىپ كەتكەن نېمىلەر ئۇ پىرقە بولىدۇ. بۇنىڭكى ئوتتۇرىسىدىكى ئەھكام تەرەپتە بولغان نېمە ئۇ رەھمەت بىزگە. بىز مانا ئالساق بولىدۇ، ئانا ئالساق بولىدۇ، قانۇن ئالساق توغرا بولغان بولغاندىكىن. شۇ چاغنىڭ ئۆزىدىكى مانا مۇجتەھىد ئالىملارنىڭكى باشلىقلىرى بولغان كىشىلىرىمىزنىڭكى ئۆزى بۇ يەردە ئۆزى شۇ يەتكەن ھەدىس نېمە دەپ، شۇ چاغدا قانداق ئۆزى بىلىدۇ ئۆزىنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە. مانا ھەدىس قانداق بىر يولدا سىھھەت بىلەن يەتكەن، قانداق ھەدىس يەتكەن، قانداق يول بىلەن، قانداقتى دېگەن مۇشۇنى ئۇلار ئاساس قىلىپ، شۇڭا ئاندىن كېيىن ئىمام ئەزەم مانا بەسرە بىلەن كۇفىدىكى، ئىراق تەرەپتىكى ساھابىلەرنىڭكى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ۋە ئۇنىڭدىن باشقا ئەبۇ مۇسا ئەشئەرى، مۇئاز ئىبن جەبەل دېگەندەك مۇشۇنداق ساھابىلەرنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسنى ئاساس قىلغان. ئەمدى ئىمام شافىئى قاتارلىق ئالىملىرىمىزنىڭ ئۆزى، مەسىلەن، پەلەستىن ۋە ھاكازا تەرەپتىكى، شۇنىڭدەك مىسىر تەرەپتىكى، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملىرىمىزنىڭكى ھەم ئىراق ۋە ئۇنىڭدىن باشقا شام تەرەپتىكى ۋە شۇنىڭدەك ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، مانا بۇ ئادەمنىڭكى ئاساس قىلىش شۇ مەدىنە، مەككىنىڭكى ئەتراپىدىكى شۇ يەردە قالغان ساھابىلەرنىڭكى ئاڭلاپ، ئاشۇنىڭكى ئارقىلىق پىقھىي ئەھكام تەرىپىدىكى بولغان ئەھكامنى ئاڭلاش ئارقىلىق، ئاندىن كېيىن ئۆزىنىچۇ بۇ يەردە توغرىچۇ قىلغان. بۇنىڭكى ئوتتۇرىسى ھەممىسى پىقھىي ئەھكام تەرەپتىكى ئوخشىماسلىقنىڭ ئۆزى بۇ نېمە؟ ھەممىسى رەھمەت، ھېچقانداق ئازغۇنچۇ ئەمەس. ئەمما ئېتىقادىي تەرەپتىكى بولغان بۇ ئىختىلاپ دەيمىز، بۇ قارىمۇ قارشى، بۇ پىرقەت، يەنى ئىپتىراق، بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئەڭ خاتا. ئەڭ خاتا. قاچانكى مېنىڭكى ئەسھابلىرىم كېتىپ قالسا، مانا، ساھابىلىرىم ئۆلۈپ كېتىپ قالسا، بۇ ساھابىلەرنىڭكى ئىچىدە ئەڭ ھېلىقى تارىخىي ھىجرىينىڭكى 120-يىلىغا كەلگۈچىگىمۇ ئاشۇنداق ياشاپتىكەن. بۇ ئامىر ئىبن تۈپەيلىمۇ دېگەن ئاشۇ ساھابىنىڭكى 100 نەچچە ياشقا كىرىپ، ئەڭ ئاخىرى شۇ. مانا شۇ مېنىڭ ئەسھابلىرىم كېتىپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ ئەسھابلىرىم كېتىپ قالسا، مېنىڭ ئۈممىتىمگە ئانداق بىر نېمە كېلىدىكى ۋەدە قىلىندى. يەنى ۋەدە قىلغان نەرسە نېمە؟ يەنى ئۇلار ئوتتۇرىسىدا ھەر خىل پىرقە، بىر-بىرسىنى بۆلۈش، بىر-بىرسىنى ۋەيران قىلىۋېتىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشلارچۇ كېلىدۇ دەپتى. مانا ئەمەلىيەتتە مۇشۇنداقچۇ بولدى. مانا ھازىر دېگىنىمىزدەك، ساھابىلىك دەۋرىنىڭكى ئۆزى تۈگىگەندىن كېيىن، تەبىئىي تابىئىن، ئۇنىڭ شاگىرتلىرى ۋە تەبىئىي تابىئىن، بۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھىجرەت، ئاشۇ ئىختىلاپنىڭ ئۆزى رەسمىي باش كۆتۈرۈپ، بىر-بىرسى ئېتىقادىي تەرەپتە كۈرەش قىلىدىغان، ئۇرۇش قىلىدىغان، دۈشمەن كۆرىدىغان ھالەتتە بۇ يەردە شۇ بارلىققا كەتتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەرىكىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنىڭ ھۇزۇرىدا بولۇش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر چىرايىنى كۆرۈۋېلىشنىڭ ئۆزى ئاجايىپ چوڭ بىر نېمەت. بۇنىڭكى سەۋەبىدىن، بۇنىڭكى بەرىكىتىدىن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھۇزۇردا بولغان بۇ ئىنئامنىڭكى سەۋەبىدىن بۇلار ئاپتوماتىك ھالەتتە كۆرسىلا، قانداقكى سىمابنىڭكى ئۆزى مانا تۆمۈرنىڭ ئۆزى ئوتتا شۇنداق ئېرىپ كەتكەن، بۇنىڭكى ۋۇجۇدىدىكى پۈتۈن ئىنساننىڭ ۋۇجۇدىدا بولغان ھەر خىل شۇنداق قىلىقلارنىڭكى ئۆزى ئۇچان ئېرىپ كېتىتتى. مانداق بىر بەرىكەت سۆھبەتتى. شۇڭا ساھابە بولغان بۇلار. شۇڭا ساھابە بولغان. بۇنىڭ ئۆزىدە بىلەن ھېچقانداق ۋاقىتتا ئىختىلاپ، مەن سەن دەيدىغان ئىش شۇ بولۇپ باقمىغان. ئەمما ئادەمگەرچىلىك بولۇش ئېتىبارى بىلەن بەزى بىر ئىشلارچۇ بولغان. يەنى دىندىن يانىدىغان، ئۇنداق بۆلۈپ قارشى چىقىپ جامائەتكە ئۇنداق قىلىدىغان بىر ئىشلارچۇ بولۇپ باقمىغان. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېلىدۇ ئادەملەرگە بىر زامان، كېلىدۇ. بىر ۋاقىتلار كېلىدۇ دەيدۇ. كېلىپ قانداق بولىدۇ دېسە، مەن ئۇرۇشىدۇ بىر جامائەت ئادەملەردىن بولغان بىر جامائەت مانا كاپىرغا قارشى، مانا ئىسلامنى پەتھى قىلىمىز دەپ، مانا مۇجاھىد بولۇپ نېمە قىلىدۇ؟ ئۇرۇشىدۇ. ئۇرۇشقاندىن كېيىن، بۇلار ئۇرۇشقاندا دۈشمەن تەرەپ ئۇرۇشۇپ قالىدۇ، ئۇرۇشۇپ تۇرۇپ قالىدۇ-دە، تۇرۇپ قالغاندىن كېيىن دېيىشىدۇ ئۇلار. ھەل فىكۇم مەن ساھەبە رەسۇلۇللا. سىلىنىڭ ئىچىڭدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەمراھ بولغان، يەنى ساھابە بولغان كىشىلەر بارمۇ؟ كىم بار؟ دېيىلىدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار دەيدىكى، ھە، بار، ۋاي پالانى بار، پوكۇنى بار دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇلارغا ئۇ جاينىڭكى ئۆزى پەتھى قىلىنىدۇ. شۇڭا پەتھىنىڭكى كۆپىنچىسى ھازىر ئاۋۇيەتتە دېگىنىمىزدەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى زامانىغا كەلگۈچىلىك، ئەلى رەزىياللاھۇ تائالا خىلاپەت بولغان قەدەر، ئەلى رەزىياللاھۇ بىر مەزگىل يەنە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە بولغان. مانا ساھابىنىڭكى دەۋرىگە كەلگۈچىلىك پەتھى رەسمىي كېڭەيگەن. رەسمىي كېڭەيگەن. ئاندىن كېيىن ئىنسانلارغا يەنە بىر زامان كېلىدۇ. يەنى ساھابىنىڭ دەۋرىدىن كېيىن. شۇنىڭ بىلەن مانا ئۇرۇش قىلىدۇ بىر جامائەت ئىنسانلاردىن. شۇ تابىئىن دەيلى، مەسىلەن. ئۇلار دەيدىكى، ئايا سىلىنىڭ ئىچىڭلاردا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىغا ھەمراھ بولغان، يەنى تابىئىنلار بارمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىغا ھەمراھ بولۇپ، مانا سۆھبىتى تۇرۇپ، مانا كۆرۈشۈپ، مانا ئىلمىسىنى ئېلىپ، مانا، سۆھبەت ھەم سۆھبەت بولۇپ بولغان كىشىلەر بارمۇ دەيدۇ. شۇ چاغدا ئۇرۇش بىلەن، ئۇرۇشتا بولۇپ، ئۇلار، شۇ توختاپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، غەلىبە قىلالماي، ئۇنىڭ بىلەن ئۆزىدىكى دەيدىكى ئۇلار، ۋاي بار دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇلارغا، مانا ئاش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىغا ھەمراھ بولغان تابىئىننىڭكى سەۋەبىدىن نېمە بولىدۇ؟ ئۇلارغا ئاشۇ پەتھىچۇ قىلىنىدۇ. مانداق بەرىكەتلىك. ئاندىن كېيىن يەنە ئىنسانلارغا يەنە بىر زامان كېلىدۇ. كېلىپ ئاندىن كېيىن ئۇ يەردىكى ئىنسانلارنىڭ ئىچىدە يەنە بىر گۇرۇھ، يەنى پىئام دېگەن جامائەت دېگەن مەنىدە. يەنى يەنە بىر جامائەت ئۇرۇش قىلىدۇ. ئۇرۇش قىلغاندىن كېيىن ئۇلىمۇ ئۇرۇش قىلسا، ئۇلىمۇ توختاپ قالىدۇ ئەمدى. توختاپ قالغاندا ئۇ چاغدا دېيىلىدۇ، سىلىنىڭكى ئىچىڭلاردا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىغا ھەمراھ بولغان كىشىلەرگە ھەمراھ بولغىنى بارمۇ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى بولغان ساھابە بار. ساھابىگە ھەمراھ بولغان تابىئىن. تابىئىنغا ھەمراھ بولغان تابىئىنچۇ بارمۇ؟ تەبىئىي تابىئىن بارمۇ؟ دېيىلىدۇ. دېگەندىن كېيىن ئۇلار دەيدىكى، نەئەم، ۋاي بار، پالانى بار، پۇكۇنى بار دەيدۇ. شۇڭا ئۇلارغا شۇ ئۇرۇشنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ يەرنىڭكى ئۆزى پەتھىچۇ قىلىنىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. مانا بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىس. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسھابلىرىنىڭكى مانا بەرىكىتى مانا مۇشۇنداقچۇ جىق. مانا ئىسلام دىنىنىڭكى مانا غەلىبە قىلىشنىڭكى ئۆزى بۇلارچۇ ئاساس. مانا بۇلارچۇ نېمە ئاساس. ھەتتاكى بۇلا قالماي، ئۇلىنىڭكى شاگىرتى، شاگىرتنىڭ شاگىرتىمۇ ئاشۇنداق نېمە ھۆرمەتلىك. يەنى تابىئىن، تەبىئىي تابىئىن. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھى ئۈچۈن بار. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېلىدۇ ئىنسانلارغا بىر زامان كېلىدۇكى، ئىبىرىلىدۇ ئۇلاردىن بىر قوشۇن. پالان يەرگە بېرىپ مېنى ئازاد قىلىپ كېلىڭلار دەپ قوشۇنىچۇ ئەمىر تەرەپتىن، ئەۋەتىلىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئۇلار دەيدىكى، قاراڭلار، ئايا سىلىنىڭكى ئىچىڭلاردا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسھابلىرىدا بولغان بىر كىشىلەرنى تاپامسىلەر؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىدا بىرەر بىر كىشى بارمۇ؟ دېيىلدى. دېگەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن يەنە كىشىنىچۇ تېپىلىدۇ، ساھابىنىڭ بىرسى تېپىلىدۇ. تېپىلغاندىن كېيىن ئۇلارغا ئۇ يەرچۇ پەتھى قىلىنىدۇ. ئاندىن كېيىن يەنە بىر ئىككىنچى بىر قوشۇن كەلدى، ئىككىنچى ئەسىردە، ئۇنىڭدىن كېيىن، ۋاقىتتا. ئۇندىن كېيىن دەيدۇ، قاراڭلار، سىلىنىڭ ئىچىڭلاردا بىر كىشى بارمىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسھابلىرىنى كۆرگەن كىشى بارمۇ؟ يەنى تابىئىن بارمۇ؟ دېيىلىدۇ. دېيىلگەندە دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلارنىڭ ئىچىدىن راست پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىنى كۆرگەن. ساھابىغۇ ئاشۇنداق بەرىكەت، ساھابىلىرىنىڭكى كۆرگەن شاگىرتى بولمىدى تېخى، ئاشۇنىڭ سەۋەبى بەرىكەتلىك كۆزى. شۇنىڭ بىلەن ئۇلارغا ئۇ يەر پەتھى قىلىنىدۇ. ئۇلار پەتھى قىلىنىدۇ، تېپىلىنىدۇ. ئاندىن كېيىن ئۈچىنچى دەۋرگە كەلگەن ۋاقتىمىزدا ئۈچىنچى بىر قوشۇننى ئۇلار يەنە پەتھى قىلىمىز دەپ ئۇ يەر ئەۋەتىلىدۇ. ئەۋەتكەندىن كېيىن دېيىلىدۇ، ئايا سىلىنىڭ ئىچىڭلاردا، قاراپ بېقىڭلار. ئايا ئۇلارنىڭ ئىچىدە، بىز بار ھازىر قوشۇننىڭ ئىچىدە بىر كىشى بارمىكى كۆردى، ئۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىنى كۆرگەن مېنىڭ كىشىچۇ بارمۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلار ئۇنىچۇ تاپىدۇ. ئاندىن كېيىن تۆتىنچى قېتىم ئەۋەتىدۇ، يەنى، ئۈچ ئەۋلاد، تۆتىنچى ئەۋلادتىن كېيىن دېيىلىدۇ، قاراپ بېقىڭلار، ئايا كۆرەمسىز سىلەر ئۇنىڭ ئىچىدە بىر كىشىنىڭكى كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسھابلىرىنىڭكى، كۆرگەن، ئەسھابلىرىنى كۆرگەن، يەنى ئەسھابلىرىنى كۆرگەن مۇشۇنداق كىشى بارمۇ؟ تەبىئىي تابىئىن، تابىئىن، تەبىئىي تابىئىن، ئۇنىڭدىن كېيىنكى تۆتىنچى ئەۋلاد. مانا مۇشۇنى كۆرگەن كىشىلەر بارمۇ دېيىلىدۇ. دېگەندىن كېيىن راست دېگەندەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ساھابىنىڭ شاگىرتى، شاگىرتنىڭ شاگىرتى، شاگىرتنىڭ شاگىرتى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنى ئاندىن كېيىن ئۈچىنچى شاگىرتى بولغان، بۇنى كۆرگەن تۆتىنچى. بۇ تېپىلىدۇ، تېپىلغاندىن بۇنىڭ سەۋەبى بىلەن مانا ئاشۇ يەردە تۇرۇپ قالغان ئاشۇ ئۇرۇشنىڭكى ئۆزى مانا ئۇ يەرنى ئازاد قىلالماي، ئۇنىڭكى شۇنىڭ سەۋەبى بىلەن نېمە قىلىدۇ؟ ئازاد قىلىنىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ تۆت ئەۋلاد دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ساھابە، تابىئىن، تەبىئىي تابىئىن. ھەم تەبىئىي تابىئىننىڭكى نېمىسى ئۇ؟ يەنە بىر تەبىئىي تابىئىن بولىدۇ. بۇ، يەنى، بىز ئايەتتە دېگىنىمىزدەك، شۇ ھىجرەتنىڭكى 220-يىلىغا كەلگۈچىلىك، شۇ تەخمىن ئاشۇ يەرگە، دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ئىشلار نورماللىشىپ، باشقا ھالەتكە بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ بەرىكەت ئاساس، يەنى ئۇنداق بىر ھالەتمۇ قالمىغان. ئۇندىن كېيىن پىت-پاسات ئۇرۇش ئۆز ئىشى بىلەن پەتھى قىلىدىغان ئىش يوق. ئۆز ئىچىدىن پەتھى قىلىشىمىزدا بىر-بىرىمىز پىكرى ئوخشاشمىغاندىن كېيىن شۇنداق ئۇرۇشلار ۋۇجۇدقا كەلگەن. ئىمران ھۇسەيىن رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىمران. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خەيرۇ ئۇممەتى قەرنى، سۇممەللەزىنە يەلۇنەھۇم، سۇممەللەزىنە يەلۇنەھۇم. مېنىڭ ئۇممىتىمنىڭكى ئەڭ ياخشىسى. ماڭا مەنسۇپ بولغان، ماڭا ئىمان ئېيتقان، مېنىڭكى سۈننىتىم بويىچە ئەمەل قىلغان، مېنىڭ قىيامەتكىچە بولىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ ئۈممەتنىڭكى ياشىغان ئەڭ ياخشى زامان قاۋۇ؟ مەن ياشىغان زاماندىكى نېمە؟ ئۈممەت. مەن ياشىغان زاماندىكى ئۈممەت كىم؟ ساھابىلەر. ئەڭ ياخشى دېدى. قىيامەتكىچە. ئەمدى بۇنىڭغا قارىغاندا، بىزنىڭكى ئېتىقادىمىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئەڭ كاتتا نېمە؟ ئۇلۇغ زات. ئۇلۇغ زات. پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قالسا نېمە؟ ساھابىلەر. ساھابىلەرنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ نېمە؟ خۇلىپا راشىد. ئۇنىڭدىن كېيىن چوڭ، ئەشەرەتۇل مۇبەششىرىن، ئەھلى بەدر ۋە بەيئەتى رىزۋانغا قاتناشقان ھەم مۇھاجىر ھەم ئەنسارلار دەپ ئايرىلىدۇ. مۇشۇنداقچۇ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئېتىقاد قىلغاندىن كېيىن، بۇنىڭ ئۆزىدە بىر-بىرسى بىلەن ئارتۇقلۇق نېمىسى بار، بۇ ئوخشىمايدۇ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز زادى بۇ ساھابىلەرنىڭكى ئىچىدە راست كېيىنكى ئۈممەتلەرنىڭكى ئۆزىدىن ساھابىلەرنىڭكى ئۆزىگە يېتىدىغان ئادەمچۇ چىقامدۇ، چىقمامدۇ؟ بەزى كۆپ سانلىق ئۆلىما چىقمايدۇ. ھېچقانداق تەرىپىدىن مانا يۇقىرىدا ئوقۇغان ھەدىس ۋە ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىم بىر قانچە ئايەتتە بەرگەن مۇشۇ شاھىتلىقىغا ئاساسەن بۇ يەتمەيدۇ. شۇڭا كېيىنكى ئۈممەتلەرنىڭ ئۆزىدە بىر ئادەم شۇنداق ئۆمۈر بويى ئاشۇنداق بىر ئىش قىلسا، ئۇ چاغدا ساھابىلەرنىڭكى ئاشۇ، ھەر قانچە، مەسىلەن، ئىمام ئەزەم ھاكازا دەيدۇ، ئاشۇنداق تەمسىل بار. مانا ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزى ساھابىلەرنىڭكى مىنگەن ئېتىدىن چىققان توپىغا باراۋەر كەلمەيدۇ دېگەن ئاشۇنداق تەمسىللەرچۇ بار. ئەمدى يەنە بەزىلەر شۇنداقمۇ؟ ياق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا، يەنە بەزى ھەدىسلەرگە ئاساسەن، ساھابىلەردىنمۇ، يەنى شۇنىڭ ئىچىدە چىققان ئادەم مەلۇم ئىنسانلار، يەنى ھەممىسى ئەمەس، ئۇلۇغ ئىنسانلارچۇ چىقىشىچۇ مۇمكىن. چۈنكى بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى كۆرۈپ، مانا، مېنى كۆرمەي تۇرۇپ، مانا شۇ ئىمان ئېيتقان، ئىشەنگەن دېگەن مەزمۇندا بىر قانچە نېمىلەر بار، ھەدىس بار. ھەدىسكە ئاساسەن بولغان ئۇلىنىڭكى مۇشۇنداق قىلغان مانچىلىك بولىدۇ، ئانداق بولىدۇ، سىددىقنى مېنى كۆرۈپ مۇشۇنداق قىلىڭ دېگەن مەزمۇندا ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق، يەنى شۇنداق ئۇلۇغ ئىنسانلارمۇ چىقىپ قالىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. ئاندىن كېيىن ساھابىنىڭكى دەۋرى ئەڭ ياخشى دەۋر، ئۇنىڭدىن كېيىنكى ئەڭ ياخشى ئانداق بىر دەۋركى ئۇلارغىچۇ ياندىشىدۇ. ئۇلارغا ئەگىشىدۇ، يەنى تابىئىن دەۋرى. ئاندىن كېيىن ئانداق بىر كىشىكى ئۇلار، ئۇلارغا ئەگىشىدۇ. تابىئىنغا ئەگىشىدىغان كىشىلەر نېمە؟ تەبىئىي تابىئىن. مۇشۇ ئەڭ ياخشى نېمىدى؟ ئەسىر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاغزىدا، مېنى بۇ ئاغزى چىققىنى راست، بۇ سەھىھ ھەدىس. بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. بۇ توغرىدا يەنە جىق ھەدىس بار، مۇشۇ مەزمۇننى كۈچلەندۈرىدىغان. بۇ ھەق. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۈچ ئەسىرنىڭكى ئۆزىنى ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئەسىرنى قوشساقمۇ، مۇشۇ ئەسىرنىڭ ئۆزىنى سەلەپ سالىھىن دەيمىز. سەلەپ سالىھىن دېگىنىمىز، سەلەپ دېگەن ئىلگەركى ئادەملەر، ئىلگەركى ياخشى ئادەملەر دېگەن، بۇرۇنقى ياخشى ئادەم، سەلەپ دېگەن ئىلگەركى بۇرۇنقى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بۇرۇنقىنىڭكى ياخشى ئىكەنلىكىنىڭكى ئۆزى بۇ بىر ئادەتتىكى خەلق ئوتتۇرىسىدا ئاتىلىۋاتقان بىر ئىسىم بۇ. بۇنىڭدا يا مەزھەپ ياكى ئۇ مۇ بۇ ئەمەس بۇ. بۇ يەردە سەلەپ سالىھىننىڭكى دەۋرى دېگىنىمىز مۇشۇ ئۈچ ئەسىر ياكى ئۇنىڭدىن مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن مۇشۇ تۆت ئەسىرنى ئاساسچۇ قىلىدۇ. مانا مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە ياشىغان، مانا تەقۋا، مۇتتەقى، ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان، مانا قۇرئان ھەدىسىگە مانا ئىشىنىپ، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا ۋە ئەمەلدە بولغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سەلەپنىڭكى نېمە كىشىلىرى. يەنى سەلەپ ئالىملىرى دەيمىز. مانا بۇلارنىڭكى ئۆزى ئەڭ ياخشى دەۋر. مانا بۇ ياخشى دەۋر بولغان بولغان، ئۇ يەردە پىتنە-پاسات يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى، ساھابىلىرىنىڭكى بەرىكىتى بىلەن ناھايىتى ئېتىقاد تەرەپتىن ئوخشاش ئۆتكەن، ناھايىتى ياخشى ئۆتكەن مۇشۇ ئەھلى سۈننە ھازىرقىدەك. ئۇنىڭدىن كېيىن پىتنە-پاساتلار ئاندىن ئۇ دەپ، بۇ دەپ چىققان. ئەمدى بىزنىڭكى سەلەپنىڭكى ئېتىقادى دېيىشىمىزچە سەۋەبچۇ ئاشۇ. بۇ يەردە ئۆزى ئايرىم بىر گۇرۇپ قوشۇۋېلىپ، مەن سەلەپنىڭكى دەۋرىدە ۋە سەلەپ ئېتىقادىدا دەپ يامان مەقسەتتە دېيىش خەقنى ئايرىپ، گويا ھېچقانداق بىر تۆت مەزھەپ ۋە باشقا مەزھەپ ئادەم ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ساھابىلەر ياكى تابىئىن، تەبىئىي تابىئىننىڭكى ئۆزىگە مەن ئەگەشمەيمەن، ئۇنى گېپى دېمەيمەن دېگەن گەپ يوق بۇ يەردە. ئىمام ئەزەم، ئىمام شافىئى، ئىمام مالىك، ئىمام ئەھمەدنىڭ ھەممىسى سەلەپلەرنىڭكى دەۋرىدە ئۆتكەن ئالىملار بۇ. بۇ يەردە سەلەپلەر كېلىپ دەپ قويۇش ياخشى، يامان بىر مەقسەتنىڭكى ئۆزىدە ئوتتۇرىغا چىقىۋاتقان. مانا، گويا ئۆزى ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولۇپ قالغان ئادەمنىڭ ئۆزى گويا ئۇنداق بولمىغان بىر ياخشى، بولمىغان بىر مەقسەتتە ئويدۇرۇپ چىققان، مۇشۇنداق توغرا بولمىغان نېمە ئۇ گەپ. ئۇلارنىڭكى ئاغزىدىكى. ئەمما بىزنىڭ سەلەپلەر دەۋاتقىنىمىز شۇ، بىزنىڭ سەلەپ سالىھنىڭكى ھەممىسى شۇنداق دەيدۇ. ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق. مانا ئىمام ئەزەم، ئىمام شاپىي ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ھەممە ئادەمنى سەلەپنىڭ دەۋرى دەيدۇ. شۇڭا ھەدىس، مانا تابىئى، تەبىئىدە ھەممىسى شۇ ئوقۇۋاتىمىز، شۇ سەلەپنىڭ نېمىسى بۇ. ئاندىن كېيىن، جەزمەن بۇلاردىن كېيىن، تەبىئىي تابىئىننىڭكى دەۋرىدىكى بىر قوم كېلىدىكى، گۇۋاھلىق بېرەلەيدۇ. گۇۋاھلىق بېرىدۇ، لېكىن گۇۋاھلىق بولۇشقا تەلەپ قىلىنمايدۇ. ئەمما گۇۋاھلىق بېرەي دېسە، بولمىغان ۋاقىت ئۆزىدە گۇۋاھلىق بېرىدۇ. شۇ دەرىجىگە كەپ قالدى. ئەمما بىر-بىرسى گۇۋاھلىق بىر تەپسىلىي قىلىپ بەرسە دەيدىغان ھالەت شۇ بولمايدۇ. گۇۋاھلىق بېرىش دېگەن ئەڭ نېمە، يۇقىرى مەرتىبە ئەمدى. ۋە خىيانەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئىنسانلار بىر-بىرسى بىلەن ۋە بىر-بىرسىگە ئىشەنمەيدۇ. مۇشۇنداق دەۋردىكى ئىنسانلارچۇ كېلىدۇ. ۋە ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن بىر نەزىر قىلىدۇ. ۋاي، ۋاللاھى، ئانى قىلىمەن، مانى قىلىمەن، ماندا چۈشۈپ قالسا مانداق قىلىمەن دەيدۇ. لېكىن ئۇلار ئۇ قىلغان ئاغزى چىققان گەپنىڭكى ئۆزىگە، ئاغزى چىققان ۋەدىگە نېمە قىلمايدۇ ئۇلار؟ ۋاپا قىلمايدۇ. يەنى ھازىرقى دەۋردەك. بۇ ئاغزى چىققان گەپنىڭ ئۆزىگە ۋاپا قىلماي، قانداق قىلىۋاتىدۇ ھازىر؟ قەغەزنىڭكى ئۈستىدىكى گەپكە، قەغەز يازمىسا بولمايدىغان ھالەتكە، ئاشۇنداق بولۇپ كەتتى ئىنسانلار. ما مۇئمىن مۇسۇلمان دېگەن مانداق دەۋاتىدۇ، ما ئاغزى چىققان گەپكە ماقۇل دەيدۇ، دېمەيۋاتىدۇ. ھېچكىم ئىشەنمەيدۇ. مۇشۇنداق ھۆججەت قىلىپ قويساق، گۇۋاھ قىلىپ قويساق بولدى، ئىمزا قىلساق بولدى دەپ. بۇ ئىماننىڭ ئەسلى مۇقتىزاسى بۇچۇ ئەمەس. ۋە بۇندا ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ تەبىئىي تابىئىندىن كېيىن سېمىزلىك ئاشكارا بولىدۇ. ئەمدى سېمىزلىك دېگەن تەبىئىي بىر سېمىزلىك بار، ئۇ ئەمەس. بۇ يەردە سېمىزلىك دېگەن يەپ ئىچىش ئارقىلىق دۇنيانى ئاساس قىلغان، لەززەتنى ئاساس قىلغان، مانا قورساقتىن ئىبارەت قىلغان شەھۋەتنى ئاساس قىلغان مۇشۇنداق بىغەم، غەمسىز، مۇشۇنداق بىر ئىنسانلار ئاۋۇپ كېتىدۇ. ئۇ چاغدا بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى سېمىز بولغاندىن كېيىن، بىغەم بولغاندىن كېيىن، ئۇ دۇنيانىڭ ئىچىدە مۇسۇلماننىڭ ئەھۋالى نېمە بولۇپ كېتىپتۇ؟ مانا مېنىڭ ئىشىم، مانا قانداق بولا؟ ئاخىرەت قانداق بولىدۇ دەپ غەم، قايغۇ، ئەندىشە دېگەن بىر نەرسە شۇ يوق. غەم، قايغۇ، ئەندىشە بولغان ۋاقىت ئۆزىدە ئىنسانلار ئۇنداقچە سەمرىپ كەتمەيدۇ. بۇ سەمرىپ كېتىشنىڭكى ئۆزى نېمە؟ راھەت، پاراغەت دېگەن بىغەم، ھېچقانداق غەم يوق. ئۆزىنىڭكى كەلگۈسىدىكى، بولۇپمۇ ئاخىرەتتە بارغان ۋاقىتتا قانداق ھالدا ھېچقانداق غەم قىلمايدىغان ئادەملەرنىڭكى مانا بۇ سەۋەبتىنچۇ چىقىدۇ. بۇنىڭ سەمرىپ كېتىدىغان گەپ. بۇنداقچە چىقىدۇ دەپتى. مانا قاراپ باقساق، ھازىر سېمىزلىكتىن ئىبارەت بولغان بىر ۋابا ھازىر ھەممە يەردە يامراپ، بۇنىڭ بىلەن بىرلىكتە ئەمدى بۇرۇن بولۇپ باقمىغان ھەر خىل كېسەللەر ۋۇجۇدقا چىقىۋاتىدۇ. قاراپ باققىلى ھازىر ئىنسانلار قانداق قانداق ھالغا ئۆتۈپ كەتتى. يەنە بىر رىۋايەتتە ئۇلار نېمە قىلىدۇ؟ قەسەم قىلىدۇ. ۋاللاھى بىللاھى دەيدۇ، لېكىن قەسەم قىلىش تەلەپ قىلىنمايدۇ. ماڭا قەسەم قىلساڭ ئوخشاشسەن. سېنىڭكى ۋاللاھى ۋاللاھى كىم ئىشىنىدۇ ساڭا دەيدىغان مۇشۇنداق ناچار بىر دەۋرچۇ كېلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى قانداق بىر كىشى ئىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى نېمە قىلدى؟ ئەڭ گۇۋاھلىق بەردى، ئەڭ ياخشى ئەسىر، مەن ياشىغان ئەسىر، مەن ياشىغان دەۋردىكى ئىنسانلار ئەڭ ياخشى ئىنسانلار دېدى. ھەممە تەرەپتىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەر، تابىئىن، تابىئىي تابىئىنغا گۇۋاھلىقچۇ بەردى. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر، ئەبى ھۇرەيرىدىن، ئاندىن كېيىن، قالىدۇ بىر قومكى ئۇلار ياخشى كۆرىدۇ نېمىنى؟ سېمىزلىكنى. سېمىزلىكنى سەمرىپ كېتىشنى مۇشۇنداق ياخشى كۆرىدىغان بىر قومچۇ چىقىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى دېمىسىمۇ ياخشى، سەمرىشنى ياخشى كۆرىدىغان. يەنى ئەمەلىيەت سەمرىش ئەمەس، بىغەم. يەنى دۇنيا ئۈچۈن غەم يوق. نېمە ئىشىم مېنىڭكى، مەن مۇشۇ ئىشىمنى قىلسام بولدى دەيدىغان مۇسۇلمان بىر مۇسۇلمان بىلەن بىر تەنگە ئوخشايدۇ، بىر نېمە بىناغا ئوخشايدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىلىرى بار، مانا مەسىلەن ھەدىسى بار. بۇ بىر مۆمىن، بۇ مۆمىننىڭ ئۈستىدە ھەق ھوقۇقلىرى بار. بۇنىڭ ھېچ كارى يوق. مەن ئۆز ئىشىم بىلەن قىلىۋالدىم. ھە، مەن ئۆزۈم ياشىسام بولدى. يانسا ئۇ ئۆلەمدۇ، تىرىلامدۇ، ئۆلەمدۇ، زۇلۇم كۆرەمدۇ، ئۇ ئۆلتۈرۈلەمدۇ، مېنىڭ ئىشىم يوق دەيدىغان مۇشۇنداق ھالەت ۋۇجۇدقا كەلدى. ھازىر شۇ. بىزنىڭكى، مەن كىچىكلىرى، كىچىك ۋاقتىمدا ئۇنىڭ ئالدىدا دەررۇ ئۇنداق ئەمەس. ھەممە ئادەم زادى قانداق بولدى، ۋاي، بۇ ئانداق بولۇپ، مۇنداق دەيدىغان ئىش بارتى. ھازىرچۇ بىغەم. يا مۇسۇلمان ئىشقا ئەھمىيەت بەرمىگەن، يا ئۆزىنىڭ دىنىغا، يا ئۆزىنىڭ ۋەتىنىگە، يا ئۆزىنىڭ خەلقىگە. مۇشۇنداق بىر ئوچۇم، مۇسۇلمانمىكى دېسە، مۇسۇلمان ئەمەستەك، ئۇيغۇرمىكى دېسە، ئۇيغۇر ئەمەستەك. بىر تەرەپتە قارىسا مۇسۇلمان، يەنە بىر تەرەپتە ئۇيغۇر، يەنە بىر تەرەپتە قارىسا ئۇنداق ئەمەس. مۇشۇنداق ئىنسانلار ۋۇجۇدقا، بۇ جىق تېخى. بۇ ھەرىكەت قىلىمىز دەۋاتقانلار ئاز. ھازىر بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ. ئىككىنچى پەسىل. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلۇغلاڭلار مېنىڭكى ئەسھابلىرىمنىچۇ ھۆرمەتلەڭلار، ئۇلۇغلاڭلار. ئۇنى تىللاپ، ئۇنى ھاقارەتلەپ قىلىشقىچۇ بولمايدۇ. بولمايدۇ. شۇڭا ساھابىلىنىڭكى ئۆزىنى ھۆرمەتلىمەي، تىللاش، مەسىلەن، شىئە ۋە كازا نېمىگىدەك، ياكى ئۇنىڭ مۇنداق قىلىشنىڭكى ئۆزى. مەسىلەن، ھازىر بىزنىڭ ئىچىمىزدە مانا ھەدىس ئىنكارچىلىرىدىن ئىبارەت بولغان مۇئتەزىلىنىڭكى پۇشتىدا چۈشۈپ قالغان زامانىمىزدىكى يېڭى مۇئتەزىلىنىڭكى ئۆزى بارلىققا كەلدى. بۇنى قانداق قىلىدۇ؟ ساھابىلارغا ئاياق قالسا، ھەتتا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ ئۆمەر نېمىتتى، ئانداقتى، مانداقتى دەپ، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ئوچۇم، مۇشۇنداق، مۇئتەزىلىنىڭكى، كونا مۇئتەزىلىنىڭكى نېمىسىنى ئىچىپ قالغان مەلۇم دەرىجىدە ئىنسانلارچۇ بار. شۇ بەزى ئۆلىمالىرىمىز يۇقىرىقى دېيىلگەن ئاشۇ ئايەت، يەنى بۇ توغرا قۇرئان كەرىم جىق ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ھەدىسكە ئاساسەن، بۇنى كاپىر دېگەن ئالىملىرىمىزچۇ بار، دىندىن چىقىدۇ دەپ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇلار مېنى ياخشى كىشىلەر، مەن رازى بولدۇم، گۇناھىنى مەغپىرەت قىلدىم، ئەڭ ياخشى ئوبدان كىشىلەر ماختىۋاتسا، بۇ تىللاۋاتقاندىكىن نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى بۇ ئاللا تائالا بىلمەپتىكەن، ئۇ بىلمىگەندىكىن ئۇ جاھىلكەن، جاھىل بولغاندىكىن ئۇقماپتىكەن دېگەن ھەر خىل مەزمۇنغا بارىدۇ. بارغاندىكىن بۇ دىنسىز، دىندىن چىقىپ كېتىدۇ دەيدىغان ئۆلىمالىرىمىزمۇ چوپ بار. بۇ ئاسان نېمە ئەمەس، بۇ گەپچۇ ئەمەس. چۈنكى ئۇلار سىلىنىڭكى ئەڭ ياخشىلىرىڭلار. پەيغەمبەر ئۆزى دېدى، ساھابىلەرنىڭ ئۆزىنى. ئاندىن كېيىن ئاندا بىر كىشىكى ئۇلارغا ياندىشىدۇ، يەنى تابىئىن. ئۇنىڭدىن كېيىن ئۇلارغا نېمە قىلىدۇ؟ ياندىشىدۇ، يەنى تەبىئىي تابىئىن. بۇ ئەڭ ياخشى كىشىلەر. ئاندىن كېيىن ئاشكارا قىلىدۇ يالغانچىلىق. بۇنى تۈگەپ كېيىن يالغانچىلىق ئاشكارا بولىدۇ. ھەتتا جەزمەن بىر ئادەم جەزمەن قەسەم قىلىنىدۇ ۋە ئۇنى نېمە قىلمايدۇ؟ قەسەم قىلغۇزۇلمايدۇ. يەنى ئۇ ئادەم ۋاللاھى بىللاھى دەيدۇ، ئۇنى بىر، ماڭا بىر ئىش قەسەم قىلىپ باقا، ما قەسىمىگە ئاساسەن مەن ئىشىنەي دەيدىغان ھالەتچۇ بولمايدۇ. قەسەمنى قوبۇل قىلمايدۇ دەيدۇ. ۋە گۇۋاھلىق بېرەلەيدۇ. ئەمما ئىككىنچى بىر ئادەم، ئا كىشىنى بىرىمىز گۇۋاھلىق بېرىڭ، ما ئىشتىن دېسە، گۇۋاھلىق بېرىش تەلەپ قىلىنمايدۇ دەيدۇ. ئۇ ياقا گۇۋاھلىق بەرسە، يالغانچى كاززاپ بۇلار، ئىشەنگىلى بولمايدۇ بۇلارغا دەيدۇ. مانا دەۋرىمىزدە كۆرۈۋاتىمىز. ئاگاھ بولۇڭلار، جەزمەن بىر ئادەمكى خوش قىلسا شۇ ئادەمنى جەننەتنىڭكى ئوتتۇرىسىغا كىرىشنى خوش قىلسا. بوھ، بوھ. جەننەت ئوتتۇرىسى، ۋەسەت دېگەن گەپ، ئەڭ ياخشى يېرى دېگەن گەپ. مەن جەننەتنىڭ ئوتتۇرىسىغا بىر كىرەي، تازا ئوبدان يېرىگە كىرسەم بەك خوش بولىمەن دەيدىغان مۇشۇنداق ئىش بولغان بولسا، بەس لازىم تۇتسۇن جامائەتنى. مانا بۇ بىزگە ئاجايىپ يېقىنغان، بەك مۇھىم بولغان گەپ. جامائەتلىش، بىرلىشىشنى. يەنى بۇ يەردە جامائەت بىرلىشىش قانۇن. قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى ئاساس قىلغان، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنى ئاساس قىلغان، مانا بىر ئۆلىمالىرىمىزنى، تەقۋا، مۇتتەقى ئۆلىمالىرىمىزنى ئاساس قىلغان بىر بىرلىك، بىر ئۇيۇشۇش بار. يەنى پىكرى، ئەخلاقى، چۈشەنچە ۋە ئەھكام تەرەپتە. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى جامائەت دەيمىز. بۇ يەردە توپلىشىش دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ھەقىقىي دەۋردىكى بۇ توپلىشىش مۇراد. بۇ يەردە ئۇنىڭكى غەيرىي بولغان، ئەھلى ئىلمى، قۇرئان، ھەدىسنى ئاساس قىلمىغان توپلىشىش بۇچۇ ئەمەس. مانا بۇنى ئۆزى نېمە قىلىڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ سىلەر بۇنى چاپلىشىڭلار دەيدۇ. ھەرگىز بۆلۈنۈپ كەتمەڭلار دەيدۇ. چۈنكى شەيتان پەز بىلەندۇر. شەيتان نېمە؟ پەز دېگەن يەككە قالغان ئادەم بىلەن بولىدۇ شەيتان. يەنى جامائەتتىن بۆلۈنۈپ، بىرلىكتىن بۆلۈنۈپ، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىنى ئاساس قىلغان، ئۆلىما، ئەھلى ئىلمى بىلەن بىرلىشىپ كەلگەن بۇ جامائەتنى يالغۇز قىلىپ، ئۇنىڭغا كەلگىلى ئۇنىماي ياكى چىقىپ كېتىپ، ھاكازا يالغۇز بىر يەردە ياكى ئىش قىلىمەن، ۋاي نېمە ئىشتى دېگەن ئادەم بىلەن شەيتان بىللە بولىدۇ دەيدۇ. شەيتان بىللە بولۇپ، داۋاملىق نېمە ئۇ شەيتان بىللە بولغاندىن كېيىن ئۇنى ئازدۇرۇۋاتىدۇ. چۈنكى جامائەت بىلەن بولغان ۋاقىتتا بۇنىڭكى پايدىسى ناھايىتى نېمە ئۇ جىق. ھەر خىل پىكىر، ھەر خىل گەپ سۆزنى ئاڭلايمىز، بىر-بىرسىنى ھېچ بولمىدى دېگەندە، بىر يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە بىر-بىرسى ھېيىقىمىز، ئۇنداق بىر گەپنى قىلمايمىز، مانا ئارىلاشتى، مۇنداق بولۇپ قالامدۇ دەيمىز. يالغۇز تۇرغان ۋاقىت ئۆزىدە مەن بىر يوغان بىر ئادەم دەپ، شەيتان ئۇ يەردىن كۈچكە يېتىپ، مەن ئوبدان گەپ قىلىدىكەنمىكىن، ئاۋازىم ئوبدان چىقىدىكەن، ۋار، ۋار، ۋارقىراپ، ئاندىن كېيىن ھېسسىياتلار قىلىپ، ئوبدانكەن، خەق مېنى ئاخىرى ۋاي پالان دەۋاتىدۇ دەپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە پۈركۈپ، ئاندىن كۈچكە يېتىپ، شەيتان ئاغزىدىن ئۇقا ئۇقماي، قىلىقىدىن، ئەمەلىيىتى ھەر خىل ئىشلارنى چىقىرىپ، ھەتتا كۇپۇرغا يېقىن گەپنى چىقىرىۋاتقاننى كۆرۈۋاتىمىز، ئاڭلاۋاتىمىز. مانا مۇشۇنىچۇ مۇشۇنداق قىلغۇزىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزدا بۆلۈنۈشتىن ئىبارەت بولغان، مانا ئىتتىپاقسىزلىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزى ئەڭ چوڭ گۇناھ، ھارام. بۆلۈنۈپ چىقىش ھارام، مەيلى قانداق بولۇشى قەتئىينەزەر، قانداق ئۆزى قانداق تەئەللۇق بولسا چۈشىنىۋالسۇن. قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى ئاساس قىلغان، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىنى ئاساس قىلغان، مانا مۇشۇ ئاساستا بولغان ئەھلى ئىلىم، ئۆلىمالىرىمىز ئاساس قىلغان بىر جەمئىيەت، بىر توپلىشىش ۋە كوللېكتىپتىن ئىبارەت بولغان شۇ نەرسىنىڭ ئۆزىچۇ بولۇشىمىز كېرەك. بۇ شەيتان ئىككى ئادەمدىن نېمىدۇر؟ ئەڭ يىرىقراقتۇر. ھېچ بولمىدىكەن ئىككى ئادەم بىر يەرگە كېلىشى كېرەك، بولمىغان ۋاقتىمىزدا. ئەمدى ئۇنىڭدىن جىق ئادەم بولسا، ئۈچ، تۆت، 100، 1000، 10000 بولسا، ئۇ تېخىمۇ گول شەيتان كېلەلمەيدۇ. ئەمەلىيەت بۇ بولىدۇ. ۋە ھەرگىز خالىي بولمىسۇن، يەككە يېگانە بىر ئەر، يەنە بىر يەككە يېگانە بىر ئاياللار ئىككىسى يالغۇز بىر يەردە شۇ قېلىپ قالمىسۇن. ھەرگىز شۇ كەلمىسۇن. يات ئەر، يات ئايال. چۈنكى شەيتان شۇ ئۇلارنىڭ ئۈچىنچىسى بولىدۇ. ئىككىسى يالغۇز بىر يەرگە كېلىپ قالسا، قانداق بولىدۇ؟ ئۇ يەردە ھارام ئىشچۇ ۋۇجۇدقا چىقىدۇ. ئاپتوماتىك، ۋاي ياقا، مەن ئۇنداق قىلماي، مەن تەقۋا مۇتتەقى دېسىمۇ، بۇ ۋۇجۇدتا ئىنسان نېمە بار؟ شەيتان بار، ئايالدىمۇ بار، ئەردىمۇ بار. ۋە بىر ئادەمكى خۇشال قىلسا، ئۇ ئادەمنى، ئۇ ئادەمنى گۈزەل ئىش خۇشال قىلسا، گۈزەل ئىش قىلىۋالدىم يا توغرا ئىش قىلىۋالدىم دەپ شۇنى قوشۇپ كەتكەن بولسا، ئۇ ئادەمنى، ئۇ ئادەمنىڭ يامان ئىش خاپا قىلغان بولسا، شۇنداق بىر كىچىككىنە بىر ئۆزى بىلىدۇ خاتا ئىشنى. مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، كىچىككىنە بىر خاتا، ئەجەب كۆڭلى بىر قىلىپ قالدى بىر ئىش دېسە، مانا بۇ ھەقىقىي نېمىدۇر؟ مۇئمىندۇر دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رىۋايەت قىلدى. بۇ ھەدىسنىڭكى ئىسنادى سەھىھ، ئۇنىڭكى راۋىيلىرى سەھىھ بۇخارىينىڭكى راۋىيلىرىدۇر. لېكىن ئىبراھىم ئىبنى ھەسەن ئىبنى ھەسەن ۋە خەسئەمى، كەلسەك، ئۇ سەھىھ بۇخارىينىڭكى، يەنى راۋىيلىرىچۇ ئەمەس. چۈنكى مانا ئىمام بۇنىڭ ئۈچۈن، ئىبراھىم ئىبن ھەسەن دېگەن ئادەم ئۈچۈن، نېمە قىلمىغان، بىر ھەدىسچۇ چىقارمىغان بۇخارىيدا، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم. ئەمما بۇ ئادەم نېمە ئۇ؟ ئىشەنچلىك. يەنى بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، پەيغەمبەر مانا سىلىمايدۇ، كىرمەيدۇ، يەنى سىلىمايدۇ ئوت بىر مۇسۇلماننىڭكى كۆردى ئۇ مېنى. مېنى كۆرگەن مۇسۇلماننى، مېنى كۆرگەن بولسا، ئۇ ئادەم مۇسۇلمان بولغان بولسا، ئىسلام دىنىگە كىرگەن بولسا، بۇ ئادەم دوزاخقا كىرمەيدۇ. ياكى ئۇ ئادەم كۆرۈپتۇ، يا كۆرۈپتۇ ئۇ ئادەم ئانداق بىر كىشىنىڭكى كۆردى ئۇ مېنى. مېنى كۆرگەن كىشىنى ئۇ ئادەم نېمە قىپتۇ، ساھابىنى ئۇ ئادەم كۆرۈپتۇ. مانا بۇ ئادەمنىمۇ مانا ھەرگىز دوزاخچۇ سىلىمايدۇ، يەنى ئوت سىلىمايدۇ، يەنى دوزاخچۇ كىرمەيدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابە ۋە تابىئىننىڭكى مانا ئۈستىدىن گۇۋاھلىق بېرىپ مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرگەندىن كېيىن راست، راست ئۇ. ئۇنىڭ ئۈچۈن دوزاخچۇ كىرمەيدۇ ئۇلار. ئاللا تائالا ئاللىماقاچان ئەپۇچۇ قىلىپ بولغان. ئابدۇللا مۇغەپپەل رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھە، ئاللاھە فى ئەسھابى. ئاللادىن تەقۋا قىلىڭلار، ئاللادىن قورقۇڭلار مېنىڭ ئەسھابلىرىم ھەققىدە. مېنىڭ ئەسھابلىرىم ھەققىدە قەست كەلمەس گەپنى قىلماڭ. تەقۋا، ئاللادىن قورقۇڭلار. يا ئەسھابى ئانداقكەن، ما ئەسھابى ئانداقكەن، مۇنداقكەن دېگەن ئىشتىن نېمە قىلىڭلار، قورقۇڭلار. ئاللاھە، ئاللاھە فى ئەسھابى. يەنە ئىككى قاتار دەپ كەتتى. مېنىڭ ئەسھابلىرىم ھەققىدە ئاللادىن قورقۇڭلار، ھەي ئۈممەت. ئۇنداق ئۈستىچۇ ئەسھابى ئانداق بوپتىكەن، مۇنداق بوپتىكەن دەپ ئۇنىڭ ئالدىدا يامان گەپنى ئۇنداقچۇ قىلماڭلار. تۇتماڭلار سىلەر بۇ ساھابىلىرىمنىڭ ئۆزىنى. مانا مەندىن كېيىن بىر نىشانچۇ تۇتماڭلار. يەنى مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن مېنىڭ ساھابىلىرىمنى، مانا ئۇنى تەنقىدلەيدىغان، ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغاندىن ئىبارەت بولغان، مانا تىللاشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى نىشانىچۇ قىلماڭلار. مەسىلەن، بىرسىڭلار بىر-بىرسىگە ئۇرۇشۇپ قالساڭلار، يا تىللىشىپ قالساڭلار، ياكى نېمە قىلسا، پالان ساھابىدەك ئانداق قىلدىڭ، يا مالان دەپ ئۇنداق قىلىپ، ئۇنداقچۇ قىلماڭلار. ئۇنى نىشان قىلىپ، ئۇنى تىللاپ ئۇنداقچۇ قىلماڭلار. پەس بىر كىشىكى دوستسا، ياخشى كۆرسە، ئۇ كىشى ساھابىلىرىمنى، ساھابىلىرىمنى ياخشى كۆرگەن بولسا، مېنىڭكى ياخشى كۆرۈشۈم بىلەن ئۇلارنى، مېنىڭ ساھابىلىرىم، مەن ئۇلارنى ياخشى كۆرىمەن. شۇ مەن ئۇ ساھابىنى ياخشى كۆرۈشۈمنىڭكى سەۋەبى بىلەن مەن ئۇ ساھابىنى ياخشى كۆرگەن كىشىنى ياخشى كۆرىمەن. ۋە بىر كىشىكى دۈشمەن كۆرسە، ئۇ كىشى، مەن ساھابىلىرىمنى دۈشمەن كۆرۈپتۇ، ئۆچ كۆرۈپتۇ، ھاي دەپ ئاشۇنداق كۆرۈپ، مەن خاۋارىج دەيدۇ، مەن شىئەلىدەك. مەن، مېنىڭكى دۈشمەن كۆرۈشۈم بىلەن، مېنىڭكى دۈشمەن، مەن ئۇ ساھابىنى دۈشمەن كۆرگەندىن كېيىن، مەنمۇ ئۇنى دۈشمەن كۆرىمەن. شۇ كۆرۈشۈم بىلەن ئۇلارنىمۇ مەن نېمە قىلىمەن؟ ئۇلارنىمۇ شۇ دۈشمەن كۆرىمەن. ئۇنىڭ ئۈچۈن ياخشى كىشى كۆرمەيمەن. ۋە بىر كىشىكى ئازار بەرسە، ئۇ كىشى ساھابىلىرىمغا، پەس جەزمەن ماڭا ئازار بەرگەن بولىدۇ. كىمكى ماڭا ئازار بەرگەن بولسا، ئاللاغا ئازار بەرگەن بولىدۇ. كىمكى ئاللاغا ئازار بەرگەن بولسا، ئۇ چاغ ئۆزى يېقىن بولىدۇ، شۇكى ئاللا ئۇنى قاماللاپچۇ تۇتقان، ھالاك قىلىۋاتقان. ئانداق بولغاندىكىن ساھابىلەرنىڭكى ئۆزىنى ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىڭلار، ھۆرمەتلەڭلار، ياخشى گېپىنىچۇ قىلىڭلار. ئۇنىڭ ئارقىدىن ئېگىز-پەس گەپنى ھەرگىزچۇ قىلماڭلار، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەھەببىتىگە مانا چوڭ بىر نېمەت. بۇنىڭغا ئېرىشىشىمىز ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ جەزمەن بىز ساھابىنى ياخشى كۆرۈشىمىز كېرەك. ھەرگىز ئۇنى ياخشى كۆرمەي، ئۇنى ئازار بېرىپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭكى ئەسھابلىرىمنىڭكى ئوخشىشى، مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئىچىدە بىر تۇزغا ئوخشاشتۇر تائامدا. دەيدۇ. ئانداق بولغاندىكىن ياخشى بولمايدۇ، مانا تەملىك بولمايدۇ يېمەك، پەقەت تۇز بىلەن يېمەك نېمە بولىدۇ؟ تاتلىقچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرىنىڭ ئۆزى يېمەكنىڭ ئىچىدە تۇز ئوخشايتتى. بۇ يەردە تۇز ئوخشاتقان ئازلىقتىن ئەمەس. يەنى تۇز ئۆزى ئاز بولسىمۇ، قانداقكى جىق بىر تائامنىڭ ئۆزى شۇنداق تەمى كىرگۈزگەندەك، مانا ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ ئىسلام دىنىمىزغا ساھابىلەرنىڭكى ئۆزىنىڭكى قىلغان ئىشلىرىنى ئۆگىنىپ، ئۇنىڭدىن ئەگىشىپ، ئۇنى نېمە قىپتۇ دەپ، شۇنىڭدىن دىننى ئالماقچىلىق، ما دىنچۇ راۋۇرۇس دىننى ھۇزۇر ھالاۋەت دەپ توغرا بىر شەكىلدە ئالالمايدۇ دېگەن گەپ. ئالالمايدۇ دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇڭا ساھابىلەرنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا ھۆججەت. شۇ ھۆججەت ئۇنى. چۈنكى ئۇ ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كۆرمىگەن نەرسىنى ھەرگىزچۇ قىلمايدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزنىڭ ئاساسىي قانۇن ئىجما، قۇرئان، ھەدىس، ئىجما، قىياس، شۇنىڭ بىلەن ساھابىلەرنىڭكى ئىش ئىزلىرى دەيدۇ ئەمدى. مانا بۇ. دېدى ھەسەن، پەس جەزمەن كېتىپ قالدى، بىزنىڭ تۇزىمىز كېتىپ قالدى دەيدۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ. ئۇنداق بولغاندىن كېيىن قانداق بىز ئۆزىمىزنى ئىسلاھ قىلامىز؟ قانداق ياخشى بولامىز؟ دەپ، مانا ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ مانا مۇشتاقچۇ دەپ كەتكەن. دەيدۇ ئەمدى. يەنى، ئەمدى ھەسەن بەسرى مۇشۇنداق دەپتۇ. ئەمما بىز قانداق ئىسلاھ قىلىمىز؟ شۇ ساھابىلەرنىڭكى ئىش ئىزلىرىغا، سىرەتلىرىگە، تەرجىمىھاللىرىنى ئوقۇپ، بىلىپ، چۈشىنىپ، ياد ئېلىپ ۋە بالىلىرىمىزغا، نەۋرىلىرىمىزگە ئۆگىتىش ئارقىلىق ئاندىن بىز ئىسلاھ قىلىمىز. مانا بۇ. ئەمدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇ گەپنى شۇ دېگەن. بەلكىم شۇ ۋاقىتنىڭ ئۆزى توغرا، ئەمما ساھابىلەرنىڭكى تۈگەپ كەتكەن بولسىمۇ، بىز ھازىر قانداق قىلىپ ئىش ئىزلىرىنى ئۆگىنىمىز، ئۇنىڭدىنچۇ سىرىتىنى ئوقۇيمىز، تەرجىمانى ئوقۇيمىز، بۇ بىر ئىبادەت. مانا بۇنداق ئىشلار قىلىمىز. ئابدۇللا ئىبن بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىپ، بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىنى دېدى، ئاتىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر كىشىدىن، مېنىڭ ئەسھابلىرىدىن بولغان ھېچقانداق بىر كىشىكى ئۆلىدۇ بىر زېمىندا. زېمىندا ئۆلۈپ ئۇنداق قىلغان بىر ئەسھابلارنىڭ ئىچىدىن بىر كىشى يوق. مەگەر بولسا ئېلىۋېرىدۇ ئاللا تائالا ئۇنى قائىد بولۇپ. يەنى قىيامەت نەدە ئۆلسە، مېنىڭ ئەسھابلىرىم بىرسى، شۇ يەردە ئۇ، ئەسھابىمنى ئۇ قائىد بولىدۇ، قوماندان بولۇپ بولىدۇ ۋە نۇر، ئۇلار ئۈچۈن قىيامەت كۈنى قوماندان ۋە نۇر بولۇپ قوپىدۇ. مانا ئۇلارنىڭكى قوماندانلىقىدا، ئۇلارنىڭ نۇر ئاستىدا، ئاندىن كېيىن ئۇلارغا، ئەسھابلارغا ئەگىشىپ، پەيغەمبەر ساھابىگە، ئاندىن كېيىن قالغان ئىشنى قىلىدۇ. مانداق نېمە ئۇلۇغ كىشىلەر بۇلار، دەيدۇ پەيغەمبەر. ئۈچىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كۆرسەڭلار سىلەر ئانداق بىر كىشىنىڭكى تىللاۋاتىدۇ ئۇلار مېنىڭ ئەسھابلىرىمنى. مېنىڭ ئەسھابلىرىم تىللاۋاتقان كىشىلەرنى كۆرسەڭلار، دەڭلار سۇلار. دەڭلار ئۇلارغا. لەئەنەللاھۇ ئەلا شەررىكۇم. مانا ئاللا تائالا سىلىنىڭكى مۇشۇ يامانلىق ئىشلىرىغا لەنەت قىلسۇن. يامانلىق ئىش قىلغانلىق جەھىتىدىن ھەرقايسىڭلارغا ئاللا لەنەت قىلسۇن. ئاللانىڭ لەنىتى بولسۇن دەپ سىلىمۇ ئۇلارغا نېمە قىلىڭلار؟ تىللار قاراپ شۇ تۇما دەيدۇ. مانا ھازىر قاراپ باقساق، ساھابە شۇ شىئەنىڭ ئىچىدە بولۇپمۇ ئائىشە، ئەبۇ بەكرى، ئۆمەر قاتارلىق ئەمدى، بۇنى نېمە قىلىدۇ؟ ئالاھىدە تىللايدۇ. شۇنىڭدەك ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھازىرقى زامانىمىزدىكىدەك، يەنى قۇرئانچىلار دەۋاتقان، مانا مۇشۇ ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزى، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا تەنقىد قىلىۋاتقانلىقىنى شۇ ئاڭلاۋاتىمىز. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، بىز شۇ تۇرماسلىقىمىز كېرەك. ئۆيگە چىقىشىمىز كېرەك بۇنىڭغا. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۆمەر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. سورىدىم مەن مېنىڭكى رەببىمدىن، مېنىڭ ئەسھابلىرىمنىڭكى ئىختىلاپىدىن مەندىن كېيىن. مەندىن كېيىن، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن مېنىڭكى ئەسھابلىرىمنىڭكى، ئىختىلاپىنى سورىدىم. مېنىڭ ئۈممىتىمنىڭكى ئەسھابلىرى ئىختىلاپ قىلىشامۇ، قىلماسلىقمۇ، قىلماسمۇ؟ بۇنى بىر ئىختىلاپ قىلدۇرمىغان بولساڭ دەپ سورىدىم. سورىسام ماڭا ۋەھىي قىلىندى. يا مۇھەممەد، جەزمەن سېنىڭكى ئەسھابلىرىڭ مەندىن كېيىن يۇلتۇزغا ئوخشاشتۇر ئاسماندا. ئاسماندىكى يۇلتۇزغا ئوخشايدۇ. يەنى سەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن ساھابىنىڭ ئۆزى ئىختىلاپ قىلىشى مۇشۇنداق بولسىمۇ، ھەر بىرى بىر يۇلتۇزغا ئوخشايدۇ. مانا بۇلارنىڭكى بەزىسى كۈچلۈكتۇر بەزىسىدىن. مانا ھەممىسى ئوخشاش ئەمەس، يۇلتۇز بولۇشتىمۇ، لېكىن بەزىسىنىڭ نۇرى بەزىسىگە قارىغان ۋاقىتتا ئۆزى نېمە؟ بەكرەك يۇقىرى بولىدۇ. مەسىلەن، ساھابىنىڭ ئىچىدە ھەممىسى ئوخشاش ئەمەس. ئۇنىڭ ئىچىدە مۇجتەھىد دەرىجىلىك، مانا ئەڭ كاتتا، مانا ئاشۇنداق كىشىلەر بار. مەسىلەن، خۇلەپا راشىد، ئەشەرەتۇل مۇبەششىرىن، دېگەندەك، ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن مەسئۇد دېگەندەك ئاشۇنداق كاتتا فەقىھ نېمىلىرى بار يەنە. بۇچۇ بار. ئۇنىڭدىن تۆۋەنلىرى بار، ئۇنىڭ تۆۋەنلىرى بار ئەمدى. بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن لىكۇللىن نۇرۇن. ھەر بىر ساھابە ئۈچۈندىن باردۇر بىر نۇر بار دەيدۇ. مەيلى يۇقىرى دەرىجىدە بولسا ئىلمىي تەرەپتە تەقۋا ياكى تۆۋەن دەرىجە، ھەر بىرسىگە ئۆزىگە تۇشلۇق بىر نۇر بار. بەس بىر كىشىگە ئالسا ئۇ كىشى ئانداق بىر نەرسىنىكى، ئالسا بىر شەينى ئانداق بىر نەرسىگە ئۇلار مەقسەت قىلدى. ئۇلارنىڭكى ئىختىلاپىدىن. ئۇلارنىڭكى مەقسەت قىلغان نەرسىنىڭكى ئۆزىدىن ئۇلار ساھابىنىڭ ئۆزى ئىختىلاپ قىلىپ قالغان بىر نەرسە ئېلىپتۇ. مەسىلەن، ساھابىلەر، مەسىلەن، ئەلى رەزىياللاھۇ تائالا مۇئاۋىيە دەيدۇ، ئىككىسى ئوتتۇرا ئىختىلاپ قىلىپ، بىرسى مۇئاۋىيەنى تۇتۇپتۇ، بىرسى ئەلىنى تۇتۇپتۇ ياكى بىر ئوتتۇرا مۇشتاق بىر ئوخشىمىغان مۇشتاق تۇتقان بولسا، مانا شۇ قايسى ساھابىگە ئىقتىدا قىلىپ ئەگىشىپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم مېنىڭ دەرگاھىمدا ھىدايەتنىڭ ئۈستىگىدۇر. توغرىنىڭ ئۈستىگە بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېدى. مانا دېدى، ئۆمەر ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭكى ئەسھابلىرىم يۇلتۇزغا ئوخشاش، ئاسماندىكى يۇلتۇزغا ئوخشاش. بۇلارنىڭكى قايسىگە ئەگەشسەڭلار، سىلەر ئۇنىڭغا نېمە قىلىسىلەر؟ ھىدايەتچۇ تاپىسىلەر. دەپ، مانا مۇشتاقچۇ دېدى، دېدى. بۇ ساھابىنىڭكى ئىچىدىن ھەممىسى مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭ ئىچىدىن دىندىن يېنىپ كەتكەن ئۇنداق بىر كىشىچۇ يوق. بولۇپ قالسىمۇ، ئۇنىڭدىكى مەلۇم مۇددەتتىن كېيىن، مانا مۇسۇلمان بولۇپ، يەنى ئىسلام دىنىغا قايتىدىن يېنىپ كەلگەن ئاشۇنداق بىر كىشىلەر بار. ئۇ ناھايىتى ئاز. ئۇ قالمىغان. شۇڭا بىز ساھابىنىڭكى ئۆزى بىزگە نىسبەتەن بىر نېمە، ئۇ نۇر، ئۇ بىر چىراغ. مانا ئۇنىڭكى تەرجىمانى ئوقۇش ئارقىلىق ئىسلام دىنىمىزغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قانداق ئىگە چىققان، ئىسلام دىنىمىزنى مانا كېڭەيتىشتە قانداق كۈچ كۆرسەتكەن جەھىتىدە مانا دەرس ئېلىشىمىز ئۈچۈن ئەڭ نېمە ئۇ مۇھىم بولغان بىر دەرسنىڭ قاتارىدىن. مانا ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدەك ئەمەل قىلىدىغان، ساھابىنىڭكى يولىدا ماڭغان، سەلەپلەرنىڭكى يولىدا ماڭىدىغان مۇشۇنداق بىر كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.